ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن قانىلىمىزنىڭكى تەكلىپىنى قوبۇل قىلىپ كەلگىنىڭىزگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. سىلەرگىمۇ رەھمەت. 2013-يىل 6-ئايدا خوتەن ۋىلايىتىنىڭ خانئېرىق يېزىسىدا يۈز بەرگەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى قانلىق قىرغىنچىلىقىنىڭ تىرىك شاھىتلىرىدىن بولۇش سۈپىتىڭىز بىلەن شۇ ۋەقەنىڭ تەپسىلاتىنى قېرىنداشلىرىمىزغا بىر تەپسىلىي سۆزلەپ بەرگەن بولسىڭىز. مېنىڭ ئىسمىم ئەكرەم فاروق. 2013-يىلى 6-ئايدا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىنىڭ يېزىمىز خانئېرىق يېزىسىدا خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن مۇسۇلمان ياشلىرىنىڭ ئۈستىدىن بىر قانلىق قىرغىنچىلىق قىلىش ھەرىكىتى ئېلىپ بېرىلدى. مەن شۇ بىر جۈمە كۈنىسى جۈمە نامىزى ئوقۇپ، جۈمەدىن يېنىپ چىققان ياش بالىلار ئۈستىدىن قانلىق باستۇرۇش ھەرىكىتى ئېلىپ بېرىلدى. مەن شۇ كۈنىسى جۈمەدە شۇ مەسچىتكە چىققان، جۈمە قىلغۇچە مەسچىتتە بارتتىم. مەن شۇ ۋەقەنىڭكى باشتىن ئاخىرغىچە بار، مەن شۇ شاھىت بولغان. ئىنشاللا قېرىنداشلارغا كۆرگەنلىرىمنى، باشتىن كەچۈرگەنلىرىمنى ئەينەن يورۇتۇپ بېرىشكە، سۆزلەپ بېرىشكە ئىنشاللا تىرىشىمەن. ئەمدى 2013-يىلى 6-ئاي، ھاۋا بەك ئىسسىق ۋاقىت ئەمدى. يازلىق. بىزمۇ ئۇ ۋاقىتلاردا مېنىڭ تولۇقسىز ئوتتۇرا مەكتەپتە ئوقۇيدىغان ۋاقتىم ئىدى. ئويناپ يۈرىدىغان ۋاقىتلار ھەم يوق. شۇ جۈمە كۈنىسى، بىر جۈمە كۈنلۈكتە ئاغىنىمىز ئەتىگەندە ئۇچۇر قىپتىكەن، ناشتا قىلىپ ئولتۇرسام تېلېفون قىپتىكەن. ئاداش، دەرياغا كىرىپ سۇغا چۈشۈپ چىقمايمىزمۇ دەپ. مەيلى، سۇغا چۈشۈپ چىقىلى. ئاندىن كېيىن جۈمە نەدە ئوقۇيمىز دەپ دېيىشىپ، مەھەللىدە ئوقۇيلى. سۇغا چۈشۈپ چىقىپ مەھەللىدە ئوقۇيلى دەپ، ئاشۇنداق دېيىشىپ سۇغا چۈشكىلى كىردۇق. بىز سۇ ئامبىرى بارتتى قۇملۇقتا، مەكان قۇملۇقىدا بىر يەردە. سۇ ئامبىرىغا بېرىپ سۇغا چۈشتۇق. ئۇ يەردە مەھەللىمىزدە يېقىن يورۇق ئاغىنىدىمۇ 5-10 ئاغىنە يىغىلىپتىكەن. يەردە بىللە سۇغا چۈشۈپ، ئۇ يەردە كېتىپ بولالماي، جۈمەگە ۋاقىت قىستاپ قالدى. جۈمە ۋاقىت قىستاپ قېلىپ، ئەمدى جۈمە نەدە ئوقۇيمىز دېيىشىپ قىلساق، ھەدە بىر ئاغىنە بالىلار، ۋاي، ما يەردە بىر مەسچىت بار، بەك بەلەن سۆزلەيدۇ، جانلىق، بەك تەسىرلىك دەۋەت قىلىدۇ، نەسىھەت قىلىدۇ، خۇتبە بەلەن سۆزلەيدۇ، مۇشۇ يەردە ئوقۇيلى جۈمەنى دەپ باشلىدى. شۇ بالا بىلەن بىللە ھازىر مەن سۆزلىمەكچى بولغان شۇ مەسچىتكە جۈمە ئوقۇغىلى چىقتۇق. بۇ مەسچىتنىڭمۇ ئازراق تارىخى بار. ئالدىنقى مۇشۇ ۋەقە بولغان ھەپتىنىڭ ئالدىنقى جۈمە كۈنىسى ئازراق ئىشلار بولاپتىكەن بۇ مەسچىتتە. ئۇ ۋاقىتتا مەن ئۇ يەردە يوقتۇم. دادام جۈمە ئوقۇغىلى چىقىپتىكەن. دادام شۇ جۈمە ئوقۇپ، مەدەم بەك جىق مەسچىتنىڭ ھويلىسىدا ئولتۇراپتىكەن پاتماي. ھويلىدا ئولتۇراپ نېمە قىلسا، مەسچىت، شۇ ساقچىلار چىقىپ، مەسچىتنىڭ دەرۋازىسىنى تېشىدىن تاقىۋېلىپ، جۈمەدىن، ئىمامنى چىقىرىپ بېرىڭلار، ئىمامنى چىقىرىپ بەرمىسەڭلار، ئىشىكنى ئاچمايمىز، چىقىرىپ بەرسەڭلار، سىلەر ھېچقانداق ئىشىمىز يوق، دەپ ئاشۇنداق دەپتۇ. ھېچقانداق بىر سەۋەبسىز. ھە. دېگەندىن كېيىن ئۇ يەردە بالىلار، ياش بالىلار قانداق قىزىق تامدىن ئاتىلىپ چىقىپ مەسچىتنىڭ چىقىپتۇ. چىققاندىن كېيىن ئۇ ساقچىلارمۇ كەتكەن ئوخشايدۇ ئۇ يەردىن. بىردەم تۇرغان. ئانا بالىلار دەرۋازا تېشىدىن ئېچىپ قىپتۇ. ئۇ ئىمامنىمۇ چىقىرىپ بەرمەپتۇ. جۈمەنى ئوقۇپ، ئاشتا تاقاپتۇ. دادام ئۆيگە شۇندىن كېيىن دەپ بەرگەن ماڭا. مۇشۇنداق بولدى، جۈمە ئوقۇپ چىققان، مۇشۇنداق ئىشلار بولدى دەپ دەپ بەرگەنتى. ئۇ مەسچىتكە چىقالمايمەن دەپ ئويلىمىغان، شۇ بالىلار ئېيتىدىكەن، شۇ يەرگە بىللە بالىلار، ئاغىنە بالىلار بىللە باردۇق جۈمە ئوقۇغىلى. جۈمە ئوقۇغىلى بارساق، ئۇ مەسچىتنىڭكى بىر كوچىدىن كىرىشتە بىر 40، 50 مېتىر يولنىڭ ئېغىزىدىكى مەسچىت. مەسچىتنىڭكى كوچىغا كىرىشنىڭ ئېغىزىدا چوڭ ماي يول بار، تاش يول. تاش يولدا بىر 40، 50تەك خىتايلار، ئۇيغۇر ھەمدە ئۆزىمىزنىڭ مىللىتىمىزدىن بولغان خائىنلىرىدىن بار ئارىلاشتىن بىر 30، 40 كالتەك قوللىرىدا، ساقچى كىيىم، نېمە كىيىم كىيگەن دېدىم، تۇرۇپتۇ، مەسچىتكە توراپ كىرگىلى قويماي. بارغۇچە دىققەت قىلسام يولدا، بۇرۇن ئۇ يولدا مەن جىق ئۆتىمىز، ئۇ يولدا ماڭىدىغان يولدا بىزنىڭ يېزا بولغاندىكىن. بارغۇچە يولدا كامېرا باركەن-دە، يولنى ئۇدۇق مۇشتا، بۇدۇق مۇشتا، مۇندا يولدىكى سىم تۈرۈكلىرىگىمۇ كامېرا بېلىپ قاپتىكەن. كۆرگەن، بۇ ئەجەب كامېرا بېلىپ قاپتۇ، بۇ قاچان قويغان بولغىي دەپ قالدىم. مەن مېڭىپ، ئاشۇ نېمىگە باردۇق، مەسچىتنىڭ يېنىغا. بارساق، بىرەر يۈزدەك بالىلار شۇ يولنىڭ دوقمۇشىغا دۈيلىشىپ تۇرۇپ كېتىپتۇ. ئۇلار تۇرۇپ جاۋاب بېرەتتى دەپ قىلساق، مەسچىتنىڭ ئالدىنى توسۇۋاپتۇ. جۈمە ئوقۇمايسىز دەپ بارساق، بەك سەت تىللاپ، تاش ئېتىپ، قوغلىۋەتتى بىزنى دەپ بەزەن بالىلار ئاشۇنداق تۇرۇپتۇ. مەن ئەمدى قايتىپ كېتىمىزمۇ، بۇ يەردە جۈمە ئوقۇمايمىزمۇ دەپ، بۇ يەردىن كېتىپ كەتسەك، نەگە ئوقۇيمىز ئەمدى، مۇشۇ يەردە ئوقۇيلى، ۋاقىت قىستاپ قالدى دەپ نېمە قىلدى. بەزەن بالىلار لاسكۇرغا كېلىپ ئوقۇيمىز دەپ كەتكەن بولدى بەزەن بالىلار. شۇنىڭ بىلەن ئەشەدە يېرىم سائەتتەك تۇرۇپ كەتتۇق. يا مەسچىتكە بارغىلى بولماي، يا كەتكىلى بولماي. شۇنىڭ بىلەن ئۇ ئارىمىزدا بەزى ياش چوڭ ئاكىلىرىمىزمۇ باركەن. ئاكىلىرىمىز، سىلەر چوڭ بولغاندىن كېيىن سىلەر باشتا مېڭىڭلار، بىز كەينىڭدىن بارلى. جۈمە ئوقۇۋاللى مەسچىتتە. كەپتىمىز، مۇشۇ يەردە دېيىشىپ، دېيىشىپ كېتىپتىمىز. ئاخىرى يېرىم سائەت ۋاقىتتا ئۇ 500دەك ئادەم بولۇپ كەتتى ئۇ يەردە. بەك جىق بالا بولۇپ كەتتى. ئۇ مەسچىتتە ئەمدى بەك نەسىھەتنى ياخشى قىلىدىكەن-دە، بەك جىق ئادەم كېلىدىكەن. ئۇنىڭ ھەممىمىز كەتمەيلى، بېرىپ دېيىشىپ باقىلى دېگەندىكىن، ماقۇل دەپ، ھېلىقى ياش چوڭ ئاكىمىزدىن بەش-ئالتىۋلەن ئالدىمىزدىن ماڭدى، بىز كەينىدىن ماڭدۇق. ئاشۇ ھالىغان پېتى موتورلىرىمىز، ھەممىمىزنىڭ موتورى شۇ يەردە. موتورىمىزنى قويۇپ قاپ باردۇق ئالدىغا. بارساق، بىز ئالدىغا بارغاندىن كېيىن ئۇلار ئازراق كەينىگە يېنىپ، بىز كىرمەكچى، مەسچىتكە كىرمەكچى بولغان كوچىنىڭ ئېغىزىنى بوشىتىپ، ئازراق كەينىگە يېنىپ ياندى. بىز بارغاندىن كېيىن ئەمدى قورقتۇمۇ. شۇ مەن يەنە بىز بېرىپ جۈمە ئوقۇۋالدى دېگەن مەسچىتتە دەپ ئاشۇنداق دېدى، دەپتۇ. ھە، ئوقۇۋېلىڭلار، بىر كەينىگە يېنىپ تۇردۇق، ئوقۇۋالسۇن، ئوقۇۋالسۇن دەپ. بىز بەك ئېغىزنى چىققۇسىز بىر ئېغىز گەپ بىلەن تىللىدى ئەمدى ئۇ يەردە، ئاشۇ ئاكىمىزنى. ئۇ گەپنى دېگىلى بولمايتتى. تىللاپ، ئوقۇۋېلىڭلار مانا دەپ تىللاپ قىپتى. گەپ قىلماي مەسچىتكە يېنىپ كىردۇق. مەسچىتكە ئالدىغا كېلىپما، شۇ جۈمە ئوقۇشنىڭ ئالدىدا، ھېلىقى بىزگە بىر باش ئۇلاپ، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەيدىغان ئادەم بولمىغانكەن، ھەممىمىز ئۆز ئالدىمىزغا گەپ قىلىپ ئۇ يەردە. بەزەن بالىلار، قېرىنداشلار، ھەممىمىز جۈمەگە كىرىپ كەتسەك، ئالدىنقى ھەپتىسى دەرۋازىنى تاقىۋېلىپ، بۇ يەردە چىققىلى قويماي، تەھدىت سېلىپ، بۇمۇ ئىشتا بولغان. ھازىر ھەممىمىز كىرىپ كەتسەك، بۇلار جىقكەن ئالدىنقى ھەپتىسىدىن. يەنە كېلىپ، بىزنىمۇ ئىشىكنى ئېتىۋېلىپ، بىر قانداق قىلسا قانداق قىلىمىز. شۇڭا جۈمەنى ئىككىگە بۆلۈپ ئوقۇيلى. يېرىمىمىز ئوقۇپ چىقىلى، يېرىمىمىز بۇ يەردە مۇشۇ كوچىنى، جۈمە، مۇشۇ مەسچىتنىڭ ئالدىغىچە قوغداپ تۇرلا، ئارا كىرىۋالمىسۇن. يېرىمىمىز ئوقۇپ چىقىپ بولغاندا، يېرىمىمىز ئالمىشىپ ئوقۇيلى دەپ ئاشۇنداق دېدى. ماقۇل دېيىشىپ، جۈمەنى قىسقا ئوقۇيدىغان بولۇپ، قىسقا-قىسقا ئوقۇپ، تارقاپ كېتىلە. بۈگۈن سەل ۋەزىيەت ياخشى ئەمەس تۇرىدۇ دەپ بەزى ئاكىلىرىمىز ئاشۇنداق دېدى. ئىككىگە بۆلۈنۈپ تۈز ئوقۇيلى. شۇنداق بىز، مەن بىرىنچى قاتاردا ئوقۇغانلار قاتارىدىن مەسچىتكە كىردىم. مەن باشتا كىرىپ، ئاشۇ مېھرابنىڭ ئالدىدا ئولتۇرۇپتىكەنمەن. ئاشۇ ئىككىنچى سەپتە. مەسچىتكە كىرىپ، شۇ ئىككى رەكەت سۈننەتنى ئوقۇدۇق، ئوقۇپ ئولتۇردۇق، ئىمام يوق. شۇڭا ئىمام يوق. ئولتۇرامىز، ئولتۇرامىز، بىردەمدىن كېيىن بىر ئاكىمىز قوپۇپ، قېرىنداشلار، ھەقىقەتەن ئىمام يوقكەن. جۈمە ئوقۇپ بېرىۋاتقان ئىمام. شۇنىڭ بىلەن بىلسەڭلار، ئوقۇپ بەرسەڭلار، بىر ئەھلى ئىلىم قېرىنداشلار ئوقۇپ قالساڭلار، جۈمە ئوقۇپ بەرسەڭلار، سىرتتىكى تېخى ساقلاپ قالدى، نۇرغۇن قېرىنداشلار، ۋاقىت قىستاپ قالدى، دەپ ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن يەنە ھېچكىم چىقمىدى. يەنە ئولتۇردۇق، 5-10 مىنۇت ئۆتكەندىن كېيىن، ئاشۇ مېنىڭ ئالدىمدا، ھۇزۇرۇمدا ئولتۇرۇپتىكەن، بىر قېرىندىشىمىز بارتتى، ئاشۇ مەن بىلەن بىدادىدىن. ياخشى بىلىمەن ئۇ قېرىندىشىمىزنى. ئۇنى كىتاب ئوقۇيتتى ئۇ. ئۆزىمۇ بەك ئەخلاقلىق، تەقۋا قېرىندىشىمىز ئىدى. شۇ چىقتى مېھرابقا، چىقىپ، خۇتبىنى باشلىدى، دەۋەت قىلىپ قىلىپ بەردى. ئەمدى ناھايىتى تەسىرلىك دەۋەت قىلىپ بەردى، نەسىھەت قىلىپ بەردى. شۇ بىزگە پەرز قىلىنغان بەش پەرزنى چۈشەندۈرۈپ، قېرىنداشلار، سىزگە ھازىرقىدا ئېسىمدە تۇرۇپتۇ قىلغان نەسىھىتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ناماز، روزا، ھەج، زاكات، جىھاد، ھەممىسى پەرز قىلغان، قېرىنداشلار. بىزگە نامازنى ئادا قىلىپ، ناماز ئوقۇدۇق، بەش ۋاق نامازنى. زاكات بەردۇق، رامىزان كەلسە تۇتتۇق. ھەج قىلدۇق. لېكىن ئەمدى مۇشۇ نەپسىمىزگە ئېغىر كېلىپ قالغانلىق تۈپەيلى جىھاد ئىبادىتىنى تەرك ئەتتۇق. مۇنداق جىھاد قىلالمىغانلىقىمىزدىن مۇنداق خار كۈنگە، مۇنداق دەككە-دۈككىدە نامازمۇ ئوقۇيالمايدىغان مۇنداق كۈنگە قالدۇق، دەپ ئاينىدا دەۋەت قىلغان. شۇ دەۋەت قىلىۋاتىدۇ. ئۇ مىكروفون يوق بىزنىڭ مەسچىتلەردە، ۋەتەندە. ئاشۇ مۇنداق ئېغىزلا سۆزلەيدۇ ئەمدى. بەك كېيىن ئادەم ئاڭلىمايدۇ. شۇ ئەمدى ئاشۇ سىرتتىكىلەر، ئاشۇ خىتايلار، ئاشۇ ماشىنىسىنى چىقارتىپ، لاباسىنى بېسىپ، نامىزىمىزنى بۇزغىلى، ئاشۇ جۈمە نامىزىنى بۇزغىلى، خۇتبىنى ئاڭلاتمىغىلى. قاتتىق سەپ تۇردى. ۋاي، چىرقىراپ تۇردى ماشىنىلىرى. ۋاي، ۋات، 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 لامپىنى بېسىلىۋەردى. ئاينداق قىلىپ تۇردى جۈمە، ئاي، ناماز بىز ئوقۇپ بولغۇچە. مەن ئالدىدا بولغاندىكىن مەن ياخشى ئاڭلىدىم، لېكىن جىق بۇرادەرلەر ئاڭلىمىغان بولسا كېرەك كەينىكى. ئاشۇنداق نامازنى بۇزغىلى، ئاشتا ھەرىكەتنى قىلىپ تۇردى. شۇنىڭ بىلەن جۈمە نامىزىنى ئوقۇپ، قىلىپ بولغان كېيىن ئۇ قېرىندىشىمىز، مەن قارى ئەمەس، بىر قارى بۇرادەر چىقىپ بولساڭلار چىقىپ ئىككى رەكەت جۈمە پەرز نامىزى ئوقۇپ بەرسەڭلار دەپ قويۇپ كېتىپ ئولتۇردى. كەينىدىن يەنە چىققان ئادەم يوق. يەنە بىردەم ۋاقىت ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەندىن كېيىن مەن بۇ ۋەتەندە قۇرئان يادلاپ بولغان. مەن چىقىپ بىر ئوقايمۇ دەپ، ئۆزۈم يېشىم كىچىك، 16 ياشقا كەلگەن ۋاقتىم ئۇ مېنىڭ شۇ كىچىك. نۇرغۇن ئادەملەر بار يەردە بىر كىچىك چىقىپ قالماي دەپ مىھرابنىڭ ئالدىدا ئىدىم. چىقايمۇ دېدىم، لېكىن ھېچكىم چىقمىدى. بىردەم تۇرغاندىن كېيىن بىر قېرىندىشىمىز چىقىپ ئوقۇپ بەردى. ئوقۇپ بولغاندىن كېيىن بىز مەسچىتنىڭ تېشىغا چىقتۇق. چىقسا، چىقىپلا كېيىندە بالىلار چوڭ يولغا چىقىپ قاراپتىكەن. چىقىپ قارىسا، شۇ ھەربىيلەر، ئەسكىرىي كىيىم كىيگەن ھەربىيلەر شۇ قاتتىق ئالدىراش، جىددىي ھەرىكەت قىلىۋاتقانمىش. ۋاي، يول ھەممىسى ئەسكەر بولاپ كېتىپتۇ. ۋاي، پۈتۈن قورشاۋدا قاپتىمىز بىز. دەپ ئاشۇنداق دېدى بالىلار. دېگەندىن كېيىن بۇرادەر جىددىيلىشىپ ھەدە. نوقۇپ ئولتۇرۇپتۇ. ۋاي، جۈمە ئوقۇمىغان بالىلار، بىز تېخى جۈمە ئوقۇمىدۇق، بىردەم تۇرۇپ تۇرۇڭلار، بىزنى مۇشۇ يەردە قوغداپ. سىز بىر كەتسەڭلار، بىز نېمە قىلىمىز، جۈمە ئوقۇماي دەپ. سائەت جۈمە ۋاقتى خېلى ئېشىپ كېتىپ قالدى، ۋاقىتقىچە ۋاقىت بولدى. جۈمە ئوقۇپ چىقىۋالىدى دەپ ئاشۇنداق دېدى، ماقۇل دەپ. بىردەم بۇ يەردە تۇرۇپ تۇرغان بولدۇق. ئۇ بالىمۇ كېيىپلا تېز جۈمە ئوقۇپ چىقتى. ۋەزىيەت ئاشۇنداق بولۇپ قالغاندىكىن، خۇتبىنىمۇ ئوقۇمىدىمىكىن، كېيىپلا پەرزنى ئوقۇپلا چىقتى. تېزلا ئوقۇپ چىققاندىن كېيىن ھەممىمىز يەنە باشقا يول يوق، باشقا كېتىدىغان. يەنە شۇ بايام كەلگەن چوڭ تاش يولغا چىقمىساق، بىلەك يول يوقكەن، خالتا كوچا ئوخشايدۇ ئۇ. ھەم يولغا چىقمىساق، ھەممىمىزنىڭ موتورىمىز ئاشۇ يولدا قاپ قالىدىغان يەنە. ئاشۇ تاش يولغا يەنە چىقتۇق يەنە. چىقساق، راست قارىسام، يولنىڭ ئىككى تەرىپىدە كەڭ تاش يول ئۇ. تاش، مانا يولنىڭ ئىككى تەرىپىدە، ئەسكىرىي ماشىنىلارنى يېقىن، يېقىن، يېقىن توختىتىپ، بىز-بىزگە ئادەم ئۆتمىگۈدەك توختىتىپ، ئەسكەرلەر چۈشۈپ، ماشىنا ئاستىدا، ياندا، ئۈستىدە يېتىپ، قوراللىق، ھەممىسىدە قورال بار. ئەسكەرلەر كېلىپ، يولنى چىڭ ئېتىپ، راست قورشاۋغا بولاپتۇ بىزنى. ئاشۇ موتورىمىزمۇ شۇ قورشاۋنىڭ ئىچىدە بىر يەردە. شۇنىڭ بىلەن چىققاندىن كېيىن، ئۇ ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، بەزەن بۇرادەرلەر موتورنى تاشلىۋېتىپ، ئاشۇ پىيادە ماڭىدىغان ئورمانلىق تەرەپكە، قۇملۇق تەرەپكە چىقىپ كەتتى، كەتتى. ھە، يول يوق يەرلەردىن مېڭىپ كەتتى. ھە، بەزەن بۇرادەرلەر، ھە، بىزلەر، مەن ئاشۇ ئاغىنىمىز بىلەن موتوردا بىللە چىقىپ چىققان. موتورىمىز ئەپ كېتىدۇ دەپ، موتورنى قېشىغا باردۇق. ئاشۇ موتور تەرەپكە يۈرۈشتۇق ئەمدى ئازراق. موتور قېشىغا بارساق، ئۇلارغا ئازراق يېقىنلىشىمىز، مانا بىر تەرەپتىكى قورشاق تۇرغانلىقى تەرەپكە ئازراق يېقىنلىشىمىز. موتورنىڭ قېشىغا بېرىپ، موتورنى مىنىپ تۇرساق، نە ئۇلار كۆرمەي قالدىمۇ، يا ئەمدى قورشاۋنى كەڭ قىلىپ، نېمە قىلىش جەريانىدا قورشاۋغا ئېلىنماي قالدىمۇ، بىر كوچا باركەن، تار كوچىدىن بىرسى. ئۈچ چاقىلىق موتوردىن ئاشۇ ئاران پاقىدەك تار كوچىدىن بىرسى باركەن. ھە، ئۇ كوچىدىن كىرسەك، ئاشۇ بىزنى قورشاپ تۇرغان تەرەپنىڭكى كەينى تەرەپكە چىققىلى بولىدىكەن. ئاللانىڭ رەھمىتى بىلەن ئاشۇ كوچىنى كۆرمەي قاپتۇ. كۆرسىمۇ قويۇپ قويدۇم ئەمدى. شۇنىڭ بىلەن ھەممىمىز ئاشۇ كوچىغا كەپلەشتۇق بالىلار ھەممىمىز. چىقىۋەتسەك بۇ يەردىن دەپچۇ. بۇ قولىمىزدا ھېچنېمە يوق. بولسىمۇ نېمە قىلالايمىز؟ ئۇندا قورال چىينەپ، ھەممىسى چىينەپ بۇنداق ياتسا ئەسكەرلەر. تاش كالتەك بولسىمۇ، ئۇ ئالدىغا بېرىپ بولغۇچە بىزنى ياتقۇزۇپتۇ-دە يەنە. ئەمدى بىز ئۇنداق ئەھۋالنى قەتئىي ھېچبىر كەچۈرۈپ باقمىغاندىن كېيىن جىددىيلەشتۇق ئەمدى ھەممىمىز. بالىلار ھەممىسى جىددىيلەشتى. شۇنىڭ بىلەن ئارقىغا بىر كەپلىشىپ يولدا ماڭغىلى تۇرۇپتىمىزكەن، ئۇ تار كوچىغا ئەشەددىي بالا چۈشۈپ كەتكەن، بالا موتور باركەن ھەممىمىزدە. موتوردا كەپلىشىپ شۇ كوچىدىن كەينى تەرەپكە چىقىپ بولغۇچە 1 سائەت ۋاقىت كەتتىمىكىن. كوچىغا كەينى تەرەپكە چىقساق، نەق بىز ئاشۇ قاراقاشلىق خوتەننىڭكى ئارىلىقىدا قاتنايدىغان تاش يولغا چىقىمىز. ماشىنا قاتنايدىغان تاش يولغا. بۇ تاش يولدا ماشىنا بەك ماڭىدۇ. ئاشۇ تاش يولغا چىقتۇق. چىقساق، ئۇ خىتايلار ھەممىسى ئاشۇ قاتتىق جىددىي، ئاشۇ قويغان بىر نەرسە تاغارمۇ تىزىپ بولاپتىكەن تېخى. دىپا قىلىپ، تاغارلىرىنى يەنە ماشىنىغا ئارتىپ، ماشىنا ئالدىغا يەنە ياندۇرۇپ، ھەممىسى چۈمۈلىدەك جىددىي ھەرىكەتكە ئۆتۈپ كەتتى. ھە، كەينىگە ئۆتۈپ كەتكەندىكىن. ئويلىمىغان ئىش بولۇپ قالدىمۇ ئۇلارغا نىسبەتەن. شۇنىڭ بىلەن ئەسلى بىزنى شۇ يەردىلا ئېتىۋەتمەكچىكەنمۇ دەيمەن. بىز ئازراق قارشىلىق كۆرسەتكەندىكىن ئېتىۋېتىپ قالغان نىيەت قىلدىمىكىن دەيمەن. بىز كەينىگە ئۆتۈپ كەتكەندىكىنلا، شۇ جىددىي ھەممىسى ئەكىگە ئۆتۈپ كەتتى. بىز ئۇ يولغا چىققاندىكىن ھەممىمىز ئۇ تاش يولغا. ئۇ يولدا قاراقاشنىڭ خوتەن ئارىلىقىدا قاتنايدىغان تاش يول بار. ئۇ يولدا بەك ماشىنا جىق ماڭىدۇ. بىز ھەممىمىز كەپلىشىپ ئۇ يولغا چىققاندىكىن پۈتۈن قاتناش قىستاڭچىلىق بولۇپ ئۇ يول توختاپ كەتتى. ھەممە ماشىنىلار تىزىلىپ كەتتى. بىردەمنىڭ ئىچىدە. يا بىزلا موتور بىلەن يا ئاياققا ماياققا تېز يۈرۈشۈپ كېتەلمىدۇق. ئۇ قاراقاش تەرەپتىن كەلگەن قارىسام، بۇ پاتما ماشىنا تۇرىدۇ. مېنى قارىسام، مانا شۇ بىرەر 2 كىلومېتىردەك لىق ماشىنا بولۇپ كەتتى ئۇ يەردە. شۇنىڭ بىلەن شۇ ئەسنادا بولماي يولدىن بىر يېزا باركەن، شۇ قېشىدا بىر يېزا بارتى، بىر كەنت، كىچىك كەنت. شۇ كەنتنىڭكى كۇرسىغا كىرىپ كەتتۇق. ياخشى، بىز بىر 10 نەچچە بالا موتور بىلەن كىرىپ كەتتۇق ئۇ يەرگە. كىرىپ كېتىپ، مەھەللە ئىچىگە كىرىپ، ئۇ يانغا بىردەم چۆگىلەپ، بۇ يانغا بىردەم چۆگىلەپ قىلدۇق. شۇنىڭ بىلەن يەنە ئۇ كوچا، مەھەللىگە كەلگەن بىلەن بىز يەنە ئاشۇ تاش يولغا چىقمىساق ئۆيىمىزگە كېتەلمەيمىز. يا شۇ يولغا چىقىش كېرەكتە، چىقساق ئەمدى قاتناشتا قىستاڭچىلىق كۈتۈللۈك ھەم ئۇلار خىتايلار يولدا ئاجايىپ قىلىپ تۇرىدۇ ئەمدى. ھە. ئامال يوق، يەنە يولغا چىقىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. ئەمدى مەھەللە بىلەن تۇرۇپ باقتۇق، ياڭى چۆگىلەپ، ياڭى چۆگىلەپ. يەنە يولغا چىقىپ، ئەمدى مەقسەت ئۆيگە كېتىۋالساق دەپ يولغا چىقتۇق. چىقساق، ئەۋۋەل ئاشۇ بايامقىدەك يەنە قاتناش قىستاڭچىلىق، ھەممە يول ئاچىلىپ كېتىپتۇ. چىققاندىن كېيىن، بايامقىدىن بالا ئاز قاپتۇ، بەزەن بالىلار ئېغىنىغا يۈشۈپ كەتكەن ئوخشايدۇ. يەنە شۇ موتورنىڭ سانى ھەم ئادەمنىڭ سانى، موتورنىڭ سانى ھەم 200دەك موتور. تەقرىبەن. بار. ئەمما لاسكوي تەرەپكە يۈرۈشتۇق بىز. لاسكوي تەرەپكە يۈرۈشسەك، ھەممە بالا شۇ تەرەپكە يۈرۈشۈپ مېڭىپتۇ. مەن ئۇ يولغا چىققان ۋاقىتتا بالىنىڭ ئالدى بولۇپ قالدۇق، ئەمدى بىز بالىنىڭ ئالدىغا چىقىپ قاپتىمىكەن. شۇنىڭ بىلەن بىردەمدىن كېيىن مۇنداق بىر يۇقىرى سۈرئەتلىك تاش يولدىن ئۆتۈۋاتتى، چوڭ تاش يول. ئۇنىڭ يېنىدا يەنە بىر تاش يول بار، ئىككى يولنىڭكى بىرلەشمە بىر يېرى بار. بىرلىشىپ، بىر يىراقلايدىغان. ئاي بىرلىشىدىغان يەردىن بىز ئاي كىچىك تاش يولغا ئۆتۈپ كەتتۇق. ئۆتۈپ كېتىپ، لاسكويغا ماڭدۇق. لاسكويغا ماڭىپ كېتىپ قالساق، شۇ خىتايلار ئاشۇ ئەسكىرىي ماشىنا بىلەن ئاشۇ بىزنىڭ يېنىمىزدىكى ما يولدا ئاشۇ تەڭ بىز بىلەن بىللە قاتتىق غەيۋە قىلىپ، ئاشۇ ماشىنىنى بايامقى چىقارتىپ، لابا چېلىپ بىز بىلەن بىللە تەڭ ماڭدى بىردەم. ماڭغاندىن كېيىن بىز ئۇ بىردەم، بىزنى بىردەم تارقاپ كېتەلمەيمىز-دە ئۇ يەردىن. ئاشۇ يول ئەشىن قانداق بولۇپ لاكىدەك بولۇپ قالدى ئەمدى. ئەشىندەك مېڭىپ تارقاپ كېتىدۇ دەپ ئويلاشتىمۇ، بۇرادەرلەر؟ بىز ماشىنا مېڭىپتۇق، ماڭدۇق. ماڭغاندىن كېيىن بىردەم بالىنىڭكى ئارقا تەرەپتە قېلىپ قاپتىكەنمەن مەن. توپنىڭكى، بالا توپلىشىپ ماڭغان موتورنىڭكى ئارقا تەرەپتە مەن. ئۇلار يولدىن بىز تۇرغان ما يولغا ئۆتەپتۇ. ئاشۇ ئەسكىرىي ماشىنىلار. ئۇ ماشىنىلار ھېلىقى بىر چارلاشتا ئىشلىتىدىغان بىر ماشىنا بار بۇنىڭكى. ما ئالدى كەينىگە پولات تۆمۈر تۇتقۇزۇقلۇق، ئەينەكلىرى پۈتۈن سىم توردا توساقلىق. چالاش ئۈچۈن ئىشلىتىدىغان ماشىنىلار ئەمدى. ئاينا ماشىنىدىن 5-10دەك ماشىنا بار. شۇ بىلەن ماشىنا كەينى بىز تەرەپكە ئۆتەپتۇ. قانداق ئۆتتى، ئۆتىدىغان نېمىمۇ يوقتى بولمىسا. بىردەمدىن كېيىن، مېنىڭ كەينىمدە بىر تۆت-بەشتەك موتور بارتتى. بالىنىڭ زور كۆپچىلىكى ئالدىمدا. كېتىپ بارساق، كەينىمدىن جاڭ-جۇڭ قاتتىق، چار-چۇرت ماشىنا تۇرمىزغان ئاۋاز، جاڭ-جۇڭ ئاۋاز چىقىپ كەتتى. كەينىمگە شۇنداق ئۆرۈلۈپ قارىسام، ماشىنا بىرسى بىزنى سوققىلى، ئاشۇ ماشىنىدا ئۈستەگىلى كەينىمىزدىن قاتتىق تېز ھەيدەپ كېتىپلا ئاشۇ كېلىۋېتىپتىكەن. پۇتۇمنى كۆتۈرۈپ ئاران ئۈلگەردىم. ئەگەر پۇتۇمنى كۆتۈرۈپ ئۈلگەرمىگەن بولسام، كۆرمىگەن بولسام، پۇتۇم بىلەن ئۈستى پۇتۇمنى ئېزىۋېتىپتىكەن. كەينىمگە شۇنداق قاراپلا ماشىنا كېلىۋېتىپتىكەن، پۇتۇمنى كۆتۈرۈشۈم بىلەن، ۋاڭلا قويدى بىزنىڭ موتورنىڭ كەينىگە. موتور مېڭىۋاتقان، موتور 60 سۈرئەتتە مېڭىۋاتقان. مېڭىۋاتقاندىن كېيىن بىزمۇ ئاشۇ يولغىلا ئالاقىدە يىقىلىپ كەتتۇق. يىقىلىپ، تىزلىنىپلا چۈشۈپتىكەنمەن ما يولغا. ئىشتىنامنىمۇ ما يول سۈرۈلۈپ كېتىپ، يۆلىنىپ كېتىپ، خېلى بەك زىت بوپتۇ تىزىم. ۋايجان دەپ، موتورنى ھەيدەپ ماڭغان ئاغىنىمىزمۇ خېلى قاتتىق يىقىلدى، ئۇنىڭ بىردەم قوپالماي ياتتى. ۋاي ئاداش قانداق دەپ، قانداق دېسەم، ۋايجان دەپ، ئاشۇ قاراپ تۇردۇم ماشىنىغا. ھېلىقى ماشىنا يولنىڭ ئاچېتىدىكى بىر، ماچېتىدىكى بىر، تېز سۈرئەتتە ئاشۇ ئۈچ ماشىنا ئارقا-ئارقىدىن ئاشۇ ھەيدەپ، پۈتۈن بالىلىرىنى سوقاپ، ئاشۇ ماشىنىدا موتورنى كەينىدىن. ئاياغىغا بىر ماياڭ ھەيدەپ، ئاشۇ بالىنى سوقاپ، سوقاپ، ئۈستۈرۈپ، ئۈستۈرۈپ يىقىلدى. ھەممىنى ئاشۇ بالىنىڭ ئالدىغا ئاشۇ پېتى چىقتى. ھەتتا بەزەن بالىلار شۇ قىلىپ دېدىم، ئاشۇ كاللىسىمۇ ماشىنا چاقىنىڭ ئاستىدا قالدى. كاللىسىمۇچۇ بالا جىق بولغاندىكىن. قوللىرىغا قاراسا، قاراسا، چىرقىراپ بالىلار. ئاللاھۇ ئەكبەر، تەكبىر توۋلاش بار، شۇ ئۇقۇپ كەتتى. بىردەم راست بولسا، بالا ئالدىغا چىقىپ كەتتى، ماشىنا چىقىپلا. شۇ ماشىنا موتور ئېغىر مېڭىۋاتقان نەرسە بولغاندىكىن، موتور كەينىدىن، ماشىنا كەينىدىن ئۈستۈرۈپ مېڭىۋاتقان بولغاندىكىن، بىرەر يۈز مېتىردەك سوزۇلۇپ كەتتى ئۇ يەردىكى نېمە، بالا يىقىلغان دائىرە. بىرەر يۈز مېتىردەك سوزۇلۇپ كەتتى. مەن باشتىراق سۈرۈۋەتكەن قاتارىدىن مەن سەل ئايىغىدا. ماشىنا سۈرۈشتۈرگەن پېتى بېشىغا چىقىپلا، ماشىنا ئىچىدىن ئاشۇ ئەسكەرلەر چۈشۈپلا كەينىدە ئاشۇ ئەشيادا شۇ قوپقان، مىدىرلىغان بالىلىرىنى تاراسلىتىپ ئاتقىلى تۇرۇپتۇ، قورال، ھەممىسى قورال بار. ئاشۇ ھەممىسىنى ئاتتى بالىلىرىنى. بەزەن بۇرادەرلەر قېچىپ ئۈلگۈردى، لېكىن قېچىپ كېتەلىگىنى، ئۇ ۋەقە ئەشيا كېلىپ قالغان بالىدىن قېچىپ كېتەلىگىنى بەك ئاز. مەن شۇ ئوق چىققان يەردە شۇ باتتىم. ئاشۇ ھەممىسى ئىككى، بىر سەپ بولاپ، ئاشۇ خىتايلار. ئاشۇ ئەشيادا قوپقان، مىدىرلىغاندىن كېيىن بالىنى ئاشۇ كاللىسىغا دېيەپ، دىرەپ تۇرۇپ قورالنى، ۋاس، ۋاس، تاڭ، تاڭ ئېتىپ باشلاپ ماڭدى. ئۇ بىز قارشىلىق كۆرسەتسەك، قولىمىزدا ھېچنېمە يوق. بىز ئۇنداق قورالنى، بىزنى ئاتقۇدەك، بىزنىڭ قولىمىزدا يا بىز تاش ئاتمىدۇق، قولىمىزدا كالتەك يوق. ئاستا ئاتتى. مەن ئۇندا كۆرۈشنى كۆرۈپ باقمىغان، بەك قورقۇپ كەتتىم ئۇ ۋاقىتتا. بالىلىرىم، ئاشۇ بالىلىرىم بەك چىرقىراپ، ۋارقىراشىپ كەتتى. ئاشۇ ئات، تاش ئېتىپ، سۈرۈپ كېلىۋاتىدۇ بايانغا بىر تەرەپتىن. مەن شۇ يولدىنلا پەسىدىلىپ چۈشۈپ كەتتىم. يول سەل ئېگىز كۆتۈرەڭلىكتى. ئېگىز يول، نېمىدىن، يەردىن. سىلىپ چۈشۈپ كەتتىم. چۈشۈپ كېتىپ، پەستە يولنىڭ يولىدا توختىدىم. توختىسام، ئاشۇ بىردەم ۋاراس، ۋاراس، تاراڭ، تاراڭ، قاتتىق جەڭ بولۇپ كەتكەندەك بولۇپ كەتتى تۆپىدىن. ئېتىلىۋەردى بىردەم. بالىنىڭ ۋارقىراشقان ئاۋازىنى ئاڭلىدىم پەستە تۇرۇپ. بىردەمدىن كېيىن جىمىدى. جىمىغاندىن كېيىن مەن يەنە يېنىپ چىقتىم ئۇ يولغا. سەل ئايىغىراق يۈرۈشۈپ، ئاشۇ سەل ئايىغىغا يۈرۈشۈپ، يەنە يولغا چىقتىم. يولغا چىقىپ قارىسام، ئاشۇ بىر قېرىندىشىمىز شۇ كۈنىسى، ئاشۇ كۈنىسى جۈمە ئوقۇپ بەرگەن قېرىندىشىمىز. بايا مەن دەۋەت قىلىپ بەردى دېدىمغۇ، ئاشۇ قېرىندىشىمىزنى كۆردۈم. ئاي، ئەڭ باشتا ئېتىپ، قانداقلاپ ئېتىۋەتتى ئۇنى بېشىدا. يا ئاشۇ ئايىغىمدا قاپتىكەنمۇ دەيمەن. ئاشۇ ئايىغىمىزدا، مەن چىققان يەردە، ئاشۇ تۆت-بەش يىللىك ئوق تېگىلىكەن بەدەنگە. پۈتۈن قانغا، جىلىق-جىلىق قانغا يۇيۇپتۇ، كۆينەكلىرىمۇ قىپقىزىل قان ھالەتتە يولنىڭ ئوتتۇرىدا يېتىپتىكەن. ئۇنىڭ يېنىدا يەنە بىر بۇرادەر كىم ئوق تېگىپتۇ پۇتىغا، قوپالمىغۇدەك بولۇپ كېتىپتۇ پۇتى ئوق تېگىپ. ئۇ پۇتىنى تۇتۇپ ۋارقىراپ يېتىپتۇ. لېكىن بۇرادەر قاراپلا تونۇدۇم مەن. مەن بىدادىدىن بولغاندىن كېيىن تونۇشۇپتىم ياخشى. قېرىندىشىمىزنىڭ قېشىغا بېرىپلا بەك ئىچىم سىرىلىپ كەتتى ئەمدى. بېرىپ، ۋاي ئاداش، قانداقراق، قانداقراق دەپ قىلسام گەپ قىلغۇدەك مال يوق. بەس پىچىرلاپ بىر نەرسىنى دەۋاتىدۇ. گېپىنىمۇ ئۇقالمىدىم ئەمدى. شۇ زىكىر ئوقۇۋاتقان ئوخشايدۇ، شاھادەت ئېيتىۋاتقان ئوخشايدۇ دەپ يوقىمىدىم. گەپ قىلالمىدى، گەپ قىلالمىدى. شۇنىڭ بىلەن ئاداش قانداقراق بىلىۋېتىڭ دېسەم، شۇنىڭ بىلەن ئۇ بۇرادەرنى بىر كۆتۈرۈپ، ئازراق بىر كەينىگە يۆتكەپ كېتەيمۇ دەپ ئويلاپ، يولنىڭ ياقىسىغا تارتاي دەپ كۆتۈرەلمىدىم يالغۇز. سەل تەڭبىلرەك بۇرادەرتى ئۇ. ھەم قىلسام، كۆينەكلىرى پۈتۈن چىلىق-چىلىق قانلاپ كېتىپتىكەن، كۆتەرسەم، قولام تېيىلىپ كېتىپ، كۆتەرگىلى بولمىدى. ئايتا تۇرساق، ئاشۇ ئاياندىن كۆرۈپ قالدى مېنى. ئاياندا مەن سەل چەترەك، چەترەك. لېكىن ئاشۇ بالا غول يە، بالىنى ئېتىپ يۈرۈشتۈرۈۋاتقان يەردە پۈتۈن خىتايلار بار. تازىغىچە تېخى ئاشۇ يەنە، ئاشۇ ئېتىۋاتىدۇ. قارىسام، بىر قېرىندىشىمىز، ئۇيغۇر بىر قېرىندىشىمىز بىر خىتاينىڭ پۇتىنى تۇتۇۋاپتۇ. پۈتۈن قان ئىتنى تۇتۇۋاپتۇ. تۇتۇۋاپتىكەن، ھېلىقى خىتاي، ھېلىقى بۇرادەرنىڭ كاللىسىغا قاتتىق دەسسىدى. خىتاي كاللىسىغا ئىككى-ئۈچ قېتىم قاتتىق دەسسىدى، قولى ئاجىمىدى، ھېلىقى بۇرادەرنىڭ ئىتنى چىڭ تۇتۇۋالدى. تۇتۇۋالغاندىن كېيىن كاللىسىغا ئىككى پاي ئوق ئاتتى دېدى. ۋاڭ، ۋاڭ، ئىككى پاي ئوق ئاتتى. قانداق بولدى؟ بۇ قولى ئاجىمىدى ئىتنىڭ. ئاجىمىغاندىن كېيىن قولىنى كەينىگە مۇنداق قاراپ تۇرۇپ، قولىنى كەينىگە قاراسى قىلىپ دەسسەپ سۇندۇرۇۋەتتى. ئاندىن كېيىن قويۇپ بەردى. ھاي، كۆردۈم مەن. شۇلار مەن تەرەپكە يۈگۈرۈپ كەلدى، ئۇيغۇركەن ئۇلار، شۇ ئۆزىمىزنىڭ مىللىتىدىن بولغان مۇناپىقلار. ئۇلارنىڭ قولىدا قورال. كەلىپلا بەك سەت تىللاپ مېنى. مەسىلەن، نېمە ئىش قىلىسەن؟ ھاراملىق، ئۇ بۇ دەپ تىللاپ، جېنىڭنى ئاپ قاچ بۇ يەردىن. جېنىڭ لازىم بولسا دەرھال قاچ ما يەردىن. باكا كاللاڭ چۈشكەچ ئۆتىمەن، ئۇنى قىلىپ ئۆتىمەن. كۆردۈڭمۇ ماۋۇنى دەپ قورالنى دەپ خېلى ئىتتى كالمايدۇ ئەمدى. ئىتتى مەن كەتكەن، كەتكەن بولاپ، ئازراق ئېڭىغا ماڭدىم. ماڭسام، يەنە ئۇلار مېڭىش يۈرۈشۈپ ئېڭىغا كەتتى. كەتكەندىن كېيىن، ھە، ئاشۇ بىزنىڭ قېشىمىزدا بىر بۇرادەرنىڭ پۇتى ئوقۇپ كېتىپ، قوپالماي ئولتۇرۇپ كەتكەن دۇنيا، ئۇ بۇرادەرنى ئېتىۋەتتى. ئۇ بۇرادىرىم ئاشۇ قولى مۇشۇنداق قىلىپ تۇردى، توۋلاپ. ئاشۇ، سىلەر بۇنداق ۋاڭ، ۋاڭ، توۋلاپ، قاتتىق توۋلاپ تۇرۇپتىكەن. بۇنداق توۋلاپ تۇرۇڭ، ئۆلگىنىڭ ياخشى، دەپلا ۋاڭ، ۋاڭ قىلىپ ئېتىپلا كەتتى. مەن ئازراق كەتكەن بولاپ، قاچىپ كەتكەن بولاپ، دېدىم، ئۇلارمۇ ئېڭىغا يۈرۈشۈپ كەتتى. كەتكەندىن كېيىن مەن يەنە كۆڭلۈم چىدىماي، ئاغىنىمىزگە، قېرىندىشىمىزغىچۇ. دەۋەتتىن بەك تەسىر قىلغان ماڭا. ئاي، مۇشۇ قېرىندىشىمىز، ئەي، قېپ قالارمۇ؟ مۇشۇ يەردە جەسىتى ئەپ كېتەي دەپ، يەنە باردىم ئۇ يەرگە. بارسام، ئۇ بۇرادەرنى بېرىپ، يەنە بېرىپلا كۆتۈرۈپ ئەپ كېتەلمەيمەن يەنىچۇ. يەنە بۇرادەر ماڭا ياردەملەشمىسە. شۇنداق قېشقىراق بېرىپ، تۇردۇم ئاياغقا، ماياغقا قاراپ. تۇرسام، ئاشۇ بۇرادەر يىقىلغان يەردىن كېيىن 10 مېتىر، 20 مېتىردىن تارتىپ، ئاشۇ قاراقاشتىن خوتەنگە ماڭغان پۈتۈن قاتناشلار ئاشۇ تىزىپ پۈتۈنلۈك. ھەممە ماشىنىدا ئادەم بار. كۆرۈپ تۇرىدۇ، ئاشۇ بولۇۋاتقان ئىشنى كۆرۈپ تۇرىدۇ. ماشىنا ئىچىدە. ئاپتوبۇس ماشىنا باركەنتۇق. قاراقاش خوتەنگە ماڭغان ئاپتوبۇسكەن، يولۇچىلار ئاپتوبۇسى. ئاشۇ ھەممە ئادەم ئاشۇ ئالدى ئەينەكتىن ئاي مۇش تابۇتتەك قاراپ تۇرىدۇ بىزگە. شۇ بۇرادەرنى بەك تېز سۆرەپ يولنىڭ ياقىسىغا ئېچىقتىم. ئېچىقسام، يەنە بىر نەرسىنى پىچىرلاپ دەرگىلى تۇرۇپتىكەن. ئاداش، نېمە دەيسىلەر دەپ، سەن سورۇڭلار، بەك ئۇسساپ كەتتىم دەپ باشلىدى دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە دەپ، يولدىن سىدىرىلىپ يەنە پەسكە چۈشۈپ، مۈجۈپ كەتكەن بىر قۇتىنى بىللە تاپتىم. تېپىپ، ئەمدى ئېرىقتا توختاپ قالغان سۇكەن، لېكىن مانا يامغۇر پەسىلتى، سەل يامغۇر ياغسا يېزىمىزدا ھېلىقى ئېرىقلىق سۇ، سېرىق لاي سۇ كېلىدۇ. ئاي، ئېرىقتا سۇ، سېرىق لاي سۇ باركەن. قۇتىنى چايقىۋېتىپ، سۇنى ئېچىقتىم. ئېچىقىپ، قېرىندىشىمىز ئۇ ئېچىققان سۇنى ئىچكۈزگۈم كەلمەي، سۇ سېرىق، ئۆزۈمنىڭ كۆڭلى كۆتەرمەيدۇ سۇنى. شۇڭا يەنە كېيىن پاكىزراق يەردە بىر ئېچىقاي دەپ، يەنە ئىككىنچى قېتىم يەنە كىردىم. مەن ئۆزۈممۇ بەك جىددىيلىشىپ كېتىگلى قورقۇپ. قېرىندىشىمىز سۇ دېگەندىن كېيىن يەنە كىرىپ، قۇتىنى چايقىۋېتىپ، يەنە سۈزۈك يەردىن سۇ ئېلىپ چىقتىم. چىقىپ، ئۇ سۇنى يەنە ئىچكۈزگۈم كەلمەي، سۇ سېرىق لاي سۇ. تۇرسام، ئاشۇ مەن ھازىر گەپنى قىلغان قاراقاش خوتەنگە ماڭغان ئاپتوبۇس يېنىمىزدا تۇرۇپتۇ دېدىم يا، ئاشۇ ماشىنىدىن بىر ئايال كىشى بىرسى چۈشتى. بىر ئاچىمىزدىن بىرسى چۈشۈپ، قولىدا بىر قۇتا مىنېرال سۇ باركەن. كۆرگەندىن كېيىن، مېنىڭ قىلىۋاتقان ئىشىمنى، سۇنى بەردى قولۇمغا. ئۇكام، مانا ئىچىڭ دەپ بەردى. ماشىنىغىمۇ چىقىپ كەتمەي، مېڭىپلا بىر يانغا كەتتى ئاچىمىز. مەن ئۇ سۇنى مۇزدەك سۇكەن، ئۇ يەردە مۇزمۇ باركەن. ئۇ ئاداشنىڭ، ئاغىنىمىزنىڭ بېشىنى كۆتۈرۈپ تۇرۇپ ئىچكۈزدۈم. ئۇ خېلى ئىچتى. ئاندىن كېيىن ئۆزۈممۇ بەك چاڭقاپ كەتكەن، ئۆزۈممۇ ئىچتىم. ئىچىپ بولغاندىن كېيىن ئەسلى ئۇنداق قانسىراپ كەتكەن ئادەمگە سۇغا سۇ ئىچكۈزۈش تېبابەتتىن خاتالىقكەن ئۇ تېببىيدا. ئۆزۈم ئۇقمىغاندىكىن، ئاداش سۇ دېگەندىكىن ئېچىقىپتىمەن. ئۇ ئاغىنىمىز سۇنى ئىچىپلا، چوتلا بوشاپ كەتتى. بايىقىدەك ئاز-تولا گەپ تۇتقان ئىشلىرىمۇ يوق. مانا شۇ يېتىپ كەتكەندەكلا يېتىپ كەتتى. ھوشىدىن كەتتى. مەن تېخىمۇ بەك جىددىيلىشىپ قورقۇپ، ۋاي شېھىت بولۇپ كېتەرمۇ ئەمدى بۇ دەپ قارىسام، بىرسى قاراپ تۇرۇپتۇ، بىر ئاياندا. تۇرۇپتىكەن، ئاداش مىكىنىڭلار دېسەم، ئۇنى تونۇيتتىم، بىز بۇ يەردىن بالا ئۇ. ئاداش مىكىنىڭلار دېسەم، كەلدى. ئاشۇ مالنى كۆتەرىشىپ بېرىڭلار دېسەم، خىتايلار ئېتىۋاتقان تەرەپكە قاراپ، جەسەتكە قاراپ تۇردى. ئاداش، گاس كۆتۈرۈڭلار، مانا تىزىلىپ كەتكەن ماشىنىنى كەينى تەرەپكە ئۆتكۈزۈپ، بىر ئىككى ئۈچ ماشىنا كەينىگە ئۆتكۈزۈۋالدى. ئاۋۇلار خىتايلار ھازىر يولدىكى پۈتۈن جەسەتلەرنى يىغىۋاتىدۇ. ھەممە جەسەتلەرنى، موتورلارنى بىر يانغا، جەسەتلەرنى بىر ئىككى ئۈچ يەرگە دۈۋىلەپ يىغىۋاتىدۇ، يولنى ئېچىۋاتىدۇ مەقسەت. بىردەمدىن كېيىن بىز تەرەپتە كەلمىگەن، كەپ قالسا، ئۇ بۇرادەرنىڭ جەسىتىنى شۇ كۆتۈرۈپلا بۇ يەرگە تاشلاپ قويدى ئەمدى. شۇڭا ماشىنا كېلىپ ئۆتكۈزۈۋالدى دېسەم، ھە دەپ، مەيدە تەرىپىنى قۇچاقلاپ كۆتەردى، مەن پۇت تەرىپىنى كۆتەردىم. پۇت تەرىپىنى سىقىمداپ كۆتەرسەم، ۋارقىراپ كەتتى، تىترەپ كەتتى. دىققەت قىلماپتىكەنمەن، پۇتىمۇ، پۇتنىڭ يۇمشاق گۆشلىرى چۇۋۇلۇپ كېتىپتىكەن بۇرادەرنىڭ. شۇڭا ئوق تېگىپ، ئۇلارنى كۆتۈرۈپ، ئىككى ئۈچ ماشىنا كەينىگە ئاپىرىپ ياتقۇزدۇق. ياتقۇزۇپ بولغاندىن كېيىن كاللامغا ئەشەدىكى ماشىنىلارنىڭ بىرەرسىنىڭ ئىچىگە سېلىۋالساق دېگەن نەرسە كەلدى. ئەشەدىكى ئادەم ھەممىسىگە ئاكىما بۇرادەرنى ماشىنىغا سېلىۋالغان بولساق دېدىم. دېسەم، ھېچكىم سالمىدى. ئۇ ماشىنىنىڭ ئەينىكىنى قاقىمەن. ھەممە ئادەم ئاچىدۇ. ئاكا، ما قېرىندىشىمىزنى ماشىنىغا سېلىۋالغان بولساق دېسەم، ئۇكام، بۈگۈنكى ۋەزىيەتنى كۆردىڭىز. سېلىۋالغۇم بەك بار، لېكىن ۋەزىيەتنى كۆردىڭىز مۇشتا دەپ قورقتى مەقسەت ھەممە ئادەم. ئۇنىڭغا دەيمەن، بۇنىڭغا دەيمەن. ھېچكىم سالغىلى ئۇنىمىدى. ئانىڭدىن كېيىن، بىردەمدىن كېيىن يولنى ئېچىپ، ماڭىدىغان، ماڭغۇدەك يەر ھازىرلاپ بولدى خىتايلار. تېز سۈرئەتتە يەنە يىغىشتۇرۇش، ئادەم بەك جىق تىرىشىپ كەتسە بولمايدۇ. تېز يىغىشتۇرۇپ، قاتناشنى ماڭغۇزۇۋېتىش. بىردەمدىن كېيىن يولنى ئېچىپ بولغاندىن كېيىن، ماڭ دەپ ئىشارەت قىلغۇزدى ماشىنىنى. موتورلارنى بىر يانغا، جەسەتلەرنى بىر ئىككى ئۈچ يەرگە دۈۋىلەپتۇ، موتورنى ئىككى ئۈچ يەرگە دۈۋىلەپتۇ يولنىڭكى. مۇنداق، مۇنداق ماڭغۇدەك يەر ئېچىپتۇ. نېمە، لېنتا تارتىپ، ھېلىقى ئۈچ بۇلۇڭ بىر قاتناش نېمىلىرى بار يا. شۇنى تىزىپ قىپتۇ. قالغان كېيىن ماشىنا ماڭغۇزغىلى دېدى. ماشىنا بىر قاتاردىن يۈرۈشۈپ كەتكىلى دېدى. يۈرۈشۈپ كەتسە بىز ئوچۇق، يەنە ئوچۇق چىقىپ قالىمىز. بىزدىن بۆلەك ھەممە جەسەتنى يىغىپ بولدى. ئاشۇ بۇرادەرلەر مەن ئاشۇ ماشىنا ئۆتكۈزۈۋالغان يېرىملا بار. ماشىنا يۈرۈشۈپ كەتكىلى تۇرغاندىن كېيىن بىز يەنە ئوچۇق چىقىپ قالماي دەپ، بىر ئىككى ماشىنا ماڭسا يەنە كەينىگە تارتىمەن. يەنە ئۈچ تۆت ماشىنا كەينىگە ئاداش كۆتەرىشىپ ماڭماڭ. ھېلىقى بالىنى كەلگىلى قويماي. قاراپ تۇردى كاللامدا. ئۇ يەنە كۆتەردۇق، بەك تەس كۆتۈرۈپ، يەنە ئۈچ تۆت ماشىنا كەينىگە يۈرۈشتۈردۇق. يەنە يۈرۈشكەندىن كېيىن يەنە ئاشۇ بارغان يەردىكى ماشىنىلارنىڭ ھەممىنى دەيمەن. ئىشىكىنى مۇشتلايمەن. قايسى ماشىنىنىڭ ماڭسا شۇنى ئىشىكىنى مۇشتلاپ. ئاكا، مۇشۇ بۇ سېلىۋالغان بولساق دېسەم، ئۇكام، بۇ جەسەتنى سالغان بىلەن يەنە ئاشۇنىڭ ئالدىغا بارىمىز ھازىر. بىزنى كۆرۈپ قالسا قانداق بولماقچى ئىشلار؟ دەيدۇ. دېمىسىمۇ توغرا، ئاشتا بولماقچى ئەمدى. بىز ئۇ ماشىنا سالساق، جەسەت سېلىپ بولغاندىن كېيىن كەينىمىز يېنىپ كېتەلمەيمىز ئۇ يەردىن. كەينىمىز لىق قاتناش، ھەم باشقا يول يوق ئۇ يولدىن بۆلەك. يەنە ئاشۇ ئوق ئېتىپ تۇرغان ئاشۇ يەرگە بارىمىز. ئۇ يەرگە بارغاندىن كېيىن ھەممە ماشىنا تەكشۈرۈپ ئۆتكۈزۈۋاتىدۇ ئۇلار. ئاياندىن بايانغا، ماياندىن يانغا ماشىنىلارنى. بۇنى ھېچكىم سالمىدى. ئاشتا ئۇلاپ ئۇ بۇرادەرنى ئاياڭغا يۆتكەپ، ماياڭغا يۆتكەپ دېگەندەك خېلى ۋاقىت ئۆتۈپ كەتتى. ماشىنىلارمۇ قالمىغۇلتىدى ئۇ يولدىنچۇ. ئەمدى بۇ بۇرادەرنى يولنىڭ پەسكە ئېچىپ كېتىپ ئەمدى. ياتقۇزۇپ قويۇپ، بىر كۆرمىگۈدەك يەرگە ياتقۇزۇپ قويۇپ كېتەي. كۆرمەس ئىنشاللا دەپ، كاللامغا شۇ كېلىپ، ھېلىقى بۇرادەرنى كۆتەرىشىپ بېرىڭلار، پەسكە ئېچىپ قويۇڭلار دېسەم، ھە دېدى. كۆتۈرۈپ، ھەپىلىشىپ تۇرساق، يولنىڭ ياقىسىغا تارتىپ تۇرساق، بىر ماشىنا توختىدى. ماشىنا توختاپلا ماشىنىدىن چۈشتى. بىر ئادەم چۈشۈپتى. ئۇ ئاكىمىزنى تونۇيمەن مەن. بىزنىڭ يېزىمىزدىن، بىزنىڭ يېزىمىزدا ئۇ ئادەم. ئۇ ئاكىمىز مەن كۆرگەندىن كېيىن، ئۇ ياتقان قېرىندىشىمىزنى تونۇپ چۈشۈۋېلىكتە. چۈشۈپلا، ۋاي، بۇ پالانىكەن يا، بۇ، ۋاي، مەن تونۇيتتىم بۇ قېرىندىشىمىزنى، ۋاي، مەن دادىسى بىلەن كۆڭلىمىز يېقىنتا، خۇدايىم دەپ توختاپتۇ دەپ، تېلېفوننى قولىغا ئېلىپ، ئاكىسىغا تېلېفون قىلىمەن دېدىمۇ، دادىسىغا تېلېفون قىلىمەن دېدىمۇ، گەپلىشىپ تۇردى. تېلېفون قىلغان بىلەن ئۇ دادىسى ئاكىسى كېلىپ ئەپ كېتەمدۇ ئۇنى. ئاكام ماشىنىغا سالغان بولساق، ماشىنىغا سالدىكا دېسەم، ۋاي، بىردەم توپتۇ دەپ تېلېفون ھەپىلىشىپ تۇردى. مەن جىددىيلىشىپ، بېرىپ ماشىنا ئىشىكىنى تارتىپ باقتىم. تارتسام ماشىنا ئېچىلمىدى ئىشىكى، ئېتىۋېتىپتىكەن. مەن بىردەمدىن كېيىن يەنە ئۇ ماشىنىسىنى قېشىغا بېرىپ، ماشىنا ئىشىكىنى تارتىپ باقىمەن، تۆت ئىشىكىنى ھەممىنى تەڭلا تارتىپ باقتىم. يەنە ئۇ ئاكىمىزنىڭ قېشىغا بېرىپ، ئاكام، ما ئېچىلىپ قالغىلى قوپتۇق، ئوچۇقتا قالغىلى قوپتۇق، ماشىنىلىرىغا چىقىپ سېلىۋالغان بولساق دېدىم. دېسەم، ئۇ سەل جىددىيلىشىپ قالدى ئاكىمىز. بىردەمدىن كېيىن ماشىنا ئىچىدە يەنە بىر ئادەم باركەن، ماشىنا ئىچى كۆرۈنمىگەندىن كېيىن كۆرمىدى. ئۇ ئىچىدىكى ئادەم چۈشتى. چۈشۈپ، ۋاي، نېمە ئىش بوپتۇ دەپ، نېمىگە قاراپ تۇرۇپتۇ. ئاندىن كېيىن بېرىپ تارتسام، ماشىنا ئىشىكى ئاندىن كېيىن ئېچىلدى. ئېچىپتۇ، كېيىن ئىشىكنى ئېچىپلا، ئاداش، كۆتۈرۈڭ دەپ، كۆتۈرۈپلا ماشىنىغا ئارتىپ، باسقىلى قوپاپ تۇردۇق. ئاسان ماشىنىغا سەپ بولغان. ئاندىن كېيىن كېلىپ، ۋاي دەپ، چۈشۈپ كېتىڭلار دېمىدى. بېسىپ بولغان قوپقاندىن كېيىن ماشىنىغا. ئۆزىنىڭمۇ يۈرىكى چىدىمىدى ئاكىمىزنىڭ. ئۆزىنىڭ بىر يېزىدىن، دادىسى ئاكىلىرى بىلەن كۆڭلى يېقىن، ئۆتكەن ئادەم بولغاندىن كېيىن، تاشلاپ قويۇپ ئۆزىمۇ كەتكۈسى كەلمىدى. سېلىڭلار، بىز چىقىڭلار دېدى. چىقتۇق ماشىنىغا. كەينىدىكى ئادەم ئولتۇرغان يەرگە چىقتۇق. قېرىندىشىمىزنى ئەپ قۇچقاندا، تۇتۇپ ئولتۇرىمەن، كاللا تېپى قۇچقاندا. ھېلىقى بالىمۇ، كۆتەرىشىپ بەرگەن بالىمۇ چىقتى ماشىنىغا. كەينىدە ئىككىمىز تۇتۇپ ئولتۇردۇق. ئالدىدا ئىككى ئادەم باركەن، ماشىنا ئالدىدا ئىككىسى ئولتۇرۇپ، بىردەم تۇردۇق. ماڭمىدۇق، يا ئالدىغا ماڭغىلى جۈرئەت قىلالمايمىز. ياكى يېنىپ كەتكىلى بولمايدۇ، بىردەم تۇردۇق ئاشۇ يەردە ماشىنىدا. زىكىر ئوقۇپ. تۇرساق بىردەمدىن كېيىن، ئەمدى تۇرۇۋېرىپ بەرسەك ماڭماي گۇمانلىنىپ قالمىسۇن دېدىم، ئاكىمىز ھەيدىرى تەۋەككەلدى. مەن ئاخشى دېدىم، ئاكا، كەينىمدىن يېنىپ كەتسە قانداق بولا دېسەم، گەپ قىلما، قانداق يېنىپ كېتىمىز كەينىگە؟ ھازىر مۇشۇ يەردە تۇرساق، خىتاي كەينىمىزگە يېنىپ ماڭساق، گۇمانلىنىپ قالمامدۇ بىزدىن، توختا دەپ. ۋارقىراپ، قاتتىق جىددىيلىشىپ كېتىپ، ئاۋازىم ئۆزگىرىپ كەتتى ۋارقىراپ. تەۋەككەل ئاللا دەپ ئاشۇ خىتايلار ئولتۇرغان تەرەپكە ئاشۇ ئىش بولغان ماشىنا ھەيدەپ ماڭدى. ئاشۇ بالىلارنى قىرغىنچىلىق قىلىۋاتقان يەر. ھە. ماڭدۇق، ئازراق ماڭغاندىن كېيىن، ئاشۇ نەق بالىلار بار يەرگە كەلگەندە، ئاشۇ توختا دەپ توختاتتى، ماشىنا ئىشارەت قىلىپ توختاتتى. توختىتىپ قويۇپ، ماشىنا قارىمىدى، بىردەم توختىتىپ قويدى. ئاشۇ يەردە قارىسام، ماشىنا ئەينىكىنى تاشقا قارىسام، يولنىڭ بىر ياقىسىغا 30-40تەك بۇرادەرنىڭ، قېرىندىشىمىزنىڭ جەسىتىنى دۈيلەپ قويۇپتۇ. جەسىتىنى دۈيلەپ قويۇپتۇ، تۆپە-تۆپىلەپ ئاشۇ دۈيلەپ قويۇپتۇ. بالىنىڭ قېنى ئاشۇ يولنىڭ ما چېتىدىن ئا چېتىگە ئېقىۋاتىدۇ. يول شاپۇركەن، ئاشۇ يولدىن قانلىرى شىر-شىر-شىر قان ئېقىۋاتىدۇ. بالىنى بەك جىق ئوق ئاتىدۇ بالىغا. كاللا قويۇپ بېرىدىكەن. لىق بىر دۆۋە جەسەت. ئاشۇ مەن توختىغان يەرنىڭ يېنىدا كۆردۈم ئاشۇ جەسەت، لىق جەسەتنى. توختاپ تۇردۇق. ئاكىمىز جىددىيلىشىپ، ئاشۇ كاللاڭنى پەس قىل، ئەينەكتىن تېشىپ قارىما، كاللا پەس قىل دەپ تۇردى. كاللا پەس قىل، زىكىر ئوقۇپ، قاتتىق دەككە-دۈككە. ئەمدى ئۇ ماشىنا ئىچىگە قاراپلا قالسا، بىزنىڭ ئۇ جەسەتنى ئېقىپ ماڭغاننى كۆرسەمدە، ئۇ كۈنكى ۋەزىيەتتە ئېتىۋېتىدۇ بىزنى، ئېنىقلا. ئۇ كۈنكىدەك كەسكىن ۋەزىيەتتە ئەمدى، چۈشە ماشىنا دەپلا، ترانسپورت ئېتىۋېتىشى مۇمكىن. بىردەمدىن كېيىن ماشىنا ئىچىگە قارىمايلا ماڭ دەپ ئىشارەت قىلدى. ماڭ دەپ قولىنى مۇنداق ئىشارەت قىلدى. ماشىنا ئاستا ھەيدىدى. يەنە ئازراق ھەيدەپ بولغاندىن كېيىن يەنە توختا دەپ ئىشارەت قىلىپ توختاتتى. توختاتقاندىن كېيىن ئەينەكنى چۈشۈر دەپ ئاشۇ ئاكىمىز ئولتۇرغان تەرەپنىڭ ئەينىكىنى چۈشۈردى. چۈشۈرگەندىن كېيىن ماشىنا ئىچىگە كاللىسى تىقىپ قالمىدى. شۇنداق قاراپ، ئاشۇ ئادەم بىلەن پاراڭلاشتىمىكىن، ماشىنا ئىچىگە بەك قارىمىدى. بىزمۇ ئاشۇ ساپانغا كەپلىشىپ، زادى كىرىپ كەتكەن، بىر قاراپ قالامۇ كۆرمىسۇن دەپ. يەنە بىردەم تۇرغاندىن كېيىن، يەنە ئاياندىن مايانغا ماشىنا ئۆتكۈزۈپ تۇرغاندىن كېيىن، ماشىنىلار ئازراق بىكار بولغان يەر ماڭغۇزغان يەر. ئۇ خىتايلارمۇ بىزنىڭ جەسەتنى ماشىنىغا سەپ ماڭا دەپ ئويلىمىدى، ماشىنا ئىچىگە قارىمىدى. ماڭ دەپ ئىشارەت قىلدى. يەنە ئازراق ماڭدۇق. يەنە بىردەم ماڭدىن كېيىن يەنە توختىتىدۇ. يەنە بىردەمدىن كېيىن يەنە ماڭ دەيدۇ. ئاشۇنداق قىلىپ، 100 مېتىردەك دائىرىدىن ھەمدە خېلى ئۇزۇندا چىقىپ بولدۇق. ئاشۇ بۇرادەرنى شېھىت قىلىۋەتكەن يەرلەردىن. يەنە بىر يەردە قارىسام، ماشىنا ئەينىكىدىن تاشقا بىر قېرىندىشىمىزنى شېھىت بولۇپ كېتىپكەن قېرىندىشىمىز ئىكەن ئۇ. بىر خىتاي پۇتتىن، ئاشۇ مۇشۇ ئىشتىنىدىن پۇتتىن سۆرەپ، مېڭىپ ھېلىقى بىر دۈم ياتقان ھالەتتە مۇشۇ مېڭىپ، سۆرەپلا ئەكېلىپ، دۈيلەپ قويغان جەسەتكە شۇ چىراقىدىن ھايۋاننى ئاتقاندەكلا ئېتىپ، دۈيلەۋاتىدۇ جەسەتلەرنى ئەمدى. ئۇنداق كۈن كۆرۈپ باقمىغان، يەنە يېشىم كىچىك بولغاندىكىن بەك قورقۇپ يىغلاپ كەتتىم مەن يەنە. ئاكىمىزمۇ ماھىيەدە ماڭا ئاكىمىزمۇ توۋلاپ، يا ئاللا، يا ئاللا. ۋاي، بۇ مۇشۇنداق ئۆلۈپ كېتەرمۇ بۇ بالىلار؟ ۋاي، بىز مۇشۇنداق قىرىلىپ تۈگەپ كېتەرمىزمۇ بىز دەپ، بۇ ئاكىمىزمۇ توۋلاپ يىغلاپ كەتتى ماشىنا ئىچىدە. ۋاي بالىلىرىم، ۋاي مېنىڭ بالام، مۇشۇنداق تۈگەپ كېتەرمۇ بىزنىڭ بالىلىرىمىز؟ يا ئاللا دەپ. ئۇ ئاكىمىزمۇ چىدىمىدى، ماشىنا ئىچىدىكى ئاكىمىزمۇ يىغلىشىپ كەتتۇق ئەمدى. يىغلاپ دەككە-دۈككىدىن ماڭدۇق. بىردەمدىن كېيىن ئۇ رايوندىن ئازراق يىراقلاشتۇق، چىقىپ كەتتۇق ئۇ يەردىن. ئاللانىڭ رەھمىتى بىلەن. ساق-سالامەت چىقىپ كەتتۇق. چىقىپ كېتىپ، ئازراق ماڭغاندىن كېيىن پۈتۈن يوللار ئەمدى لىق ئەسكەر ئەمدى. ھېچ كەتكەنلەرمۇ ئەسكەر يوللار. بىردەمدىن كېيىن بۆلەك بىر ئېتىزلىقنىڭ يولىغا كىرىپ كېتىپ، يوللارنى ماڭغاندىن كېيىن قېرىندىشىمىزنىڭ ئۆيىگە كەلدۇق. ئۆيگە كەپلا، ئۆينىڭ ئالدىغا چۈشۈرۈپ قويۇپلا كەتتى ئاكىمىز. ھېچقانداق دىققەت قىلىپ قالدىمۇ، كىم ئەكەپتىكەن، پالان ئەكەپتىكەن دەپ قالدىم، ماشىنىنى چۈشۈرۈپ قويۇپلا كەتتى. يەنە مەن، ئاشۇ بۇرادەرلەر، يەنە مەن ئۆينىڭ ئالدىدا تۇرىمەن. يا كۆتۈرۈپ ئەپ ماڭايمەنمۇ، ھېلىقى بالىمۇ بار مەن بىلەن بىللە كەلگەن. ئاشۇ كۆتۈرۈپ ئۆيگە ئەكىرىلى دەپ، ئارقىدا كوچىدا بەزى ئادەملەر باركەن، كۆردى بىزنى. كۆتۈرۈپلا ئۆيگە كىردۇق. دەرۋازىسىمۇ تاقاقلىق ئىكەن. ئىشىكنى بىر قانداق قىلىپ ئاچتىم. ئۆيدە ھېچكىم يوق ئۆيدە. ھېچكىم يوق ئىكەن. يا ئانىسى چىقمىدى، يا دادىسى چىقمىدى. بىردەمدىن كېيىن كوچىدا بىزنى كۆرگەن ئادەملەر كەلدى. كېلىپ مۇنداق قاراپ چىقىپ كەتتى. چىقىپ كېتىپ، ئۆيدىكىلەرگە دېدىمۇ، بىردەمدىن كېيىن ئانىسى كەلدى. كېلىپلا چىررۇ يىغلا. ۋاي ئاللا، ۋاي بالام دەپ، ئۇ يىغلاپ كەتتى. ئاندىن كېيىن دادىسى كەلدى، ئاكىسى كەلدى، قولۇم-قوشنىلار كىردى. ھەممە يىغا-زار ئۇ ئۆينىڭ ئىچى. سوكىدە ھەممە ئادەم يىغلاپ، مەن قاۋۇستا قاراپ تۇرىمەن. ئاقچۇ بۇرادەرنى سىلكىتىپ باقتىم، شېھىت بولۇپ كەتكەنمىدۇ دەپ. جىملا ياتىدۇ، شېھىت بولۇپ كەتكەندەك، ھوشىغا كەلمىدى. ئادەم بەك ئاۋۇپ كەتتى ئۇ يەردە. قولۇم-قوشنا كېلىپ. شۇڭا كىم ئەكەپتۇ، ۋاي قانداق كەپتۇ، بۇ ئۆزى مېڭىپ كەپتۇمۇ، كىم ئەكەپتۇ دېگىلى تۇرۇپتۇ، شۇ بالا ئەكەپتۇ دەپ، دېگىلى تۇرۇپتۇ، ئاستا چىقىپ كېتەي ئەمدى دەپ مەن. ئاستا چىقىپ كەتتىم ئۇ يەردىن. چىقىپ كېتىپ دالاغا ئۆرە كېتەي دەپ، ئۈستىۋاشلىرىمغىمۇ قارىماپتىكەنمەن، ئۇ جىددىيچىلىكتە. ئۈستىۋاشلىرىمغا قارىسام، ئىچىدىن ھېلىقى موتور يېقىلىپ كەتكەن ۋاقىت يېتىپ كەتكەن يوغىناپ، يېقىلىپ كەتكەن يوغىناپ. تېزدىن چىقىپ قاپتۇ تاشقا. پۈتۈن بەدىنىم قان. ھېلىقى بۇرادەرنى قۇچاقلاپ، كۆتۈرۈپ، سۆرەپ، ئاياڭغا، ماياڭغا سۆرەپ، ماشىنا تۇتۇپ ئولتۇرۇپ، كۆينەكلىرىمنىڭ ئالدى تۈگمىلىك ئاق كۆينەك بارتتى. ئىچىمدە كالتە مايكا بارتتى، كالتە مايكا بارتتى. قاراپ ئاق كۆينىكىمنىڭمۇ بىتىڭ تۈگمىسى قالماپتۇ، ھەممىسى سۆكۈلۈپ كېتىپتۇ. ئېشىپ قاپتۇ ئالدى. يېتەيسەم تۈگمىمۇ يوق. ھەممىسى ئۈزۈلۈپ كېتىپتۇ، بۇرادەرنى قۇچاقلاپ سۆرەپ يۈرۈپ. كۆينىكىمنى بىر يۇيۇپ، نېمە قىلاي دەپ، ئاشۇ ئۆينىڭ ئازراق كەينى تېپىدە بىر زەيدان بارتتى. زەيدانغا چۈشتۈم، چۈشۈپ، سۇدا ئىشتانلىرىمنى، كۆينەكلىرىمنى، بىر قاتارلىقىنى يۇدۇم، يۈز-كۆزلىرىمنى يۇيۇپ، قىلدىم، ئىشتانلىرىمنى پۈتۈن قولام يول قىلىپ سىدىرىپ، كۆينەكلىرىمنى يۇيۇپ، سېلىپ يۇيۇپ، ھەممە سىقىپ قىلدىم. قان قېتىپ كەتكەندىن كېيىن ئاق كۆينەكتىن چىقمىدى قاننىڭ تېخى. تەتۈر ئۆرۈپ كېلىپ كۆينىكىمنى. يولدا ماڭسام ھەممە ئادەم قاراپ، يوقاپ كەتمىسۇن دەپ كۆينىكىمنى تەتۈر ئۆرۈپ كىيدىم. يۈز ئەينەك بولمىغانكەن قاراپ باققىلى. يۈزۈمنى يۇغاندەك قىلغان، لېكىن يۈزۈمنى يۇغان بىلەنمۇ قاننىڭ يوقىلىپ قاپتۇ يۈزۈمدە. چىرايلىرىمدا. شۇڭا يولغا چىقىپ ماڭدىم. ئۆي تەرەپكە ماڭسام، بىزنىڭ ئۆي سەل بازارچىغا يېقىن. مەن ئايلىنىپ ئارقا كوچىدىن كىرەي ئەمدى، بازارچىدىن بۇنداق ھالەتتە كېلىپ ئۆزۈم نېمە قىلىپ، كېلىپ ئارقا كوچا تەرەپتىن ماڭسام، بىر ئاغىنىمىز موتوردا يولۇقۇپ قالدى. ئاداش، كەپلا قاراپ، ئاداش، نېمە بولدۇڭلار دەيدۇ. نېمە بوپتۇ، ھېچقانداق ئەمەس دېسەم، ۋاي، تەڭلى بىر قان دەيدۇ. ۋاي، دىققەت قىلماپتىمەن، ھېچقانداق ئىش بولمىدى بولمىسا دېسەم، ۋاي، ئۇلىمۇ ئاڭلاپ بولالماي، ئاشۇنداق بولغاچ ئاڭلاپتىكەن. ئاداش، سىز ماشىنا مەسكە چىققانمۇ، چىقىڭ، ئۆيۈڭگە ئاپىرىپ قوياي دېدى، مىجەزىم يوق چىقمىدى. موتورغا چىقتىم، شۇ ئۆيگە ئاپىرىپ قويدى. ئۇزۇن ئۆينىڭ ئالدىغا يىراق ئەمەستى، ئاز كەلسە بىرەر كىلومېتىر كېلەرمۇ ئۇ يەردىن. ئۆيگە ئەكەپ قويغاندىكىن ھەممە مېنىڭ ئانام، دادام راست ئۇ كۈنىسى خوتەنگە شەھەرگە كىرىپ كەتكەن. ئەتىگىنى جۈمە كۈنى، ئەتىگىنى مەن شەھەرچىگە بىر يېقىن ئاغىنەمنى يوقلايتتىم، دوختۇرخانىدا ئىكەن، توق يوقلاپ چىقاي بالام. مەھەللىدە ئوقۇغىن جۈمەنى دەپ كەتكەن. كەتكەن، دادام ئۆيدە يوق. ئانام باركەن، باتتى. ئەمدى قولۇم قوشنىلار، ئانام، لا، بولۇۋاتقان ئىشنى ئاڭلارلىق. ئاڭلىغانكىن مەن يوق ھازىرغىچە. بولغاندىكىن قاتتىق مېنى ئەنسىرەپ مەندىن دەككە-دۈككىدە ئولتۇراپتىكەن. ئۆيگە كىردىم، كىرسەم، قولۇم-قوشنىلارمۇ باركەن ئۆيدە، قوشنىلارمۇ باركەن، ئاناممۇ باركەن. شۇنداق ئۆيگە كىردىم، ئانام يىغلاپلا كېلىپ قۇچاقلاپ، ۋاي بالام، نەرىڭ نېمە بولدى، ساقمۇ، پۇتۇڭ ساقمۇ؟ پۇتۇم قاراپلا تىزىم بېرى سۈرۈلۈك دېدى. ۋاي پۇتۇڭ ساقمۇ، نەرىڭ نېمە بولدى دەپ، دوختۇرخانىغا ئاپىرىلى دەپ نېمە قىلدى. مەن ساپساق. مەن ساپساق، لېكىن ئاشۇ ئۆيگە كىرگەن ۋاقتىمنىڭ ئۆزىدە ئەسىردىنمۇ كېيىن بولۇپ كەتكەن. ئىشلار يۈز بېرىپ، يەنە بولۇپ كەتكەندىن كېيىن بەك چارچاپ كېتىپ، بېشىم ئاغرىپ كېتىپ، قېيىپ، بېشىم ئاغرىپ كېتىپ، بېشىم قېيىپ كەتتى، بىردەم ئارام ئېلىۋالاي دەپ، قولۇم-قوشنىلارمۇ گەپ سوراپ، ۋاي قانداق بولدى بالام، پالانىمۇ يوق، ئەشەك كېتىپتىكەن، كۆردىڭىزمۇ؟ ۋاي ئوغلان، پالانىنىڭ ئوغلى كېتىپتىكەن، كۆردىڭىزمۇ؟ كەلمىدى، نەدە؟ دەپ ھەممىسى گەپ سوراۋاتىدۇ، ئۇلار گەپ، ھەممىسى جاۋاب بېرىپ بولغۇدەك نېمەم يوق. ئۇلار مەن ئارام ئالاي دەپ ئۆتۈپ كەتتىم. ئانام كىيىمىڭىزنى ئالماشتۇرۇپ بېرىڭ، يۈرۈتەي دەپ ئاشۇنداق دېدىم. ئاخىرىدا كىيىمنى ئالماشتۇرۇۋېتىپ، ئالماشتۇرۇپ بەردىم. ئاشۇ چاغدىلا ئانام كىرئالغۇغا سېلىۋېتىپتىكەن، ما كىيىمنى ماڭغۇزۇۋېتىپتىكەن. ئۆيگە كېلىپ ياتتىم. ئەسىر ئوقۇپلا ياتتىم. شۇ ھاردۇقتا ئۇخلاپ كەتكەنچە شاممۇ، خۇپتەنمۇ بىر چاغدا ئوتتا كېچە بولغان چاغدا دادام چىقىپتۇ. دادام كەپتۇ. كەپ ئوقۇپ، دادام كەلگەندىن كېيىن ئانام دەپتىكەن، ئوغلىمىز ئەشەگە چىقىپتىكەن، مۇشتا، مۇشتا ئىشلار بولاپتۇ، پۇتى مۇشتا تۇرىدۇ دەپ دېگەندىكىن دادام ئەنسىرەپتىكەن ئەمدى. كېلىپ ئويغاتتى. قوپسام قانداق بالام؟ قانداقراق تۇرىسىز؟ دەيدۇ، شۇڭا مەن ياخشى دېدىم. مەيلى ئەمىسە، ئەتە پاراڭلىشىلى دەپ دادام قىلماي چىقىپ كەتتى. قوپاپ نامازنى ئوقۇتۇپ يەنە ئۇخلىدىم. بۇ كېچىسى ئۆيگە ھېچكىم تىنچ ئۆتتى بۇ كېچىسى. مەن ئەتىسى مەھەللە ئىچىدە قاتتىق يىغا-زار. بەزى قېرىنداشلىرىمىزنىڭ ئوغلى كەلمەكلىك، بەزىلەرنىڭ دادىسى كەلمەكلىك. نەگە كەتكىنىنى ھېچكىم ئۇقمايدۇ. كىمدۇر سورايدۇ، كىمدۇر سۈرۈشتە قىلىدۇ ئۇنى. ھەممە ئادەمنىڭ كۆڭلى يېرىم. قارىساق پالان ئاكىمىز يوق. پالان ئاغىنىمىز يوق. ئېنىق چالاش كىردى ئەمدى. بىزنىڭ يېزىدا بولغانكەن ئۇ ئىش. ئۆيگە تەييارلىق قىلدۇق. ئەمدى مېنى كېلىپ قوپۇرۇپ قالسا، تىزىمدىكى زېدىنى كۆرىدۇ، يەنى جەينەكەمدىمۇ زېدى بارتتى، ئۇنى كۆرىدۇ ئەمدى. كۆرسە ئەمدى سېنى بۇغا زېدى بولغان بۇ يەر دەپ، ئېچىپ كېتەمدىكى دەپ دادام ئەنسىرەپ، ئانامنىڭ يىراقتا بىر تۇغقىنى بارتتى ئانامنىڭ. بالام، سەن ئەشەگە ئەكىرىپ قاپ چىقسام، ئەشەدە بىر ئىككى كۈن تۇرۇپ تۇرساڭ بولارمۇ دېدى. دېگەندىن كېيىن ماڭا خوش ياقماي ئۇ گەپ. تازا خوش ياقمىدى. تۇرۇۋېرەيمىكىن دېدى، بەك ئەكىرىپ قويسىڭىز تېخىمۇ گۇمانلىنىپ قالار. مېنىڭ تولۇقسىز ئوتتۇرا مەكتەپتە ئوقۇيدىغان ۋاقتىمتى ئۇ. مەن ئەكىرىپ قويسا، مەكتەپتە ئوقۇمامدۇ سېنىڭ بالاڭ دەپ، قېنى دەپ ئۇنى سۈرۈشتە قىلىش چىقىدۇ. مەن مېنى ئەكىرىپ قويۇڭ، نېمە دەيسىز؟ مەسىلەن، سىز دەيدىغان گەپ چىقىپ، قاملاشمىغۇدەك دەپ، ئۇنى قىلىمۇ، بۇنى قىلىمۇ دەپ، ئۆيدە دەككە-دۈككىدە ئولتۇردۇق. كەچ بولدى. كەچ بولغاندىكىن ئەمدى دادام بىلەن بىزنىڭ يىراقتا بىر يەردە بىر يەر بارتتى. بۇ يەرگە بىر 70-80 كىلومېتىر كېلەمدىكىن، بىر كىرىپ كەتسەك، بىرەر ئىككى كۈندە چىقىمىز، يەرنىڭ ئىچىگە تېگىۋېتىپ. مەن دادام ئەشەگە كىرىپ كەتكەن بولدى. ئۆيدە مېنى ئىككىمىز بىلەك يەرگە كىرىپ ياتىلى بىر يەرگە. ئۆيگە چاراش كېلىپ قاپ نەگە كەتتى دېسە، ئاشۇ يىراق يەردىكى چاتقا يەر بارتتى، ئەشەنىڭ ئىچىنى قىلىپ چىقىپ دەپ چۈشۈپ كەتكەن دەيدىغان بولاپ ئانام. ئۇ كۈنىسى ئۆيىمىزنىڭ كەينى تەرەپتىرەك بىر يەردە ئادەم ئولتۇرمايدىغان بىر كونا ئۆيلەكلەر بارتتى. ئەشتە چىقىپ ياتىدۇ، دادام بىلەن ئەشۇ يەردە ياتىدۇ دەپ. قوغاچنى چېكىپ ياتىمىزمۇ، ئۆستەڭ كىيىپ ياتىمىزمۇ دەپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، سائەت بىر 10، 11 بولاپ، بولامدىكىن، شۇ يامغۇر يېغىپ كەتتى. تەۋەككەل ئەلەللا، ياتىلە ئۆيدە. كېلىپ قالسا ھېچنېمە ئۇقمىغان بولۇپ، دەيلى، ياتىلى دەپ، مەن پۇتۇمنى تېڭىۋالغان، ئازراق تېڭىپ. تېڭىقنىمۇ ئايتىۋېتىپ، تېڭىق نېمە بولغان بولسۇن دەپ، تېڭىقنىمۇ ئايتىۋېتىپ ياتتىم. ئۆيگە كېلىپ، يازلىق بولغانكەن، ئالەم ئىسسىق بولغاندىكىن، مەن ئايۋاندا ياتىۋاتتىم. ئۇكام بىلەن ئىنىم ئىككىمىز ئايۋاندا ياتىمىز. ئىنىم ئۇ ۋاقىت شۇ 10 ياشقا كىرگەن ۋاقتى. ئايۋاندا يېتىۋاتىتتىم، ئۇخلىمىغان تېخى. ئۆيگە كېلىپ يېتىپ 2 سائەت ۋاقىت ئۆتتىمىكىن، سائەت يا 1 يا 2 ۋاقىت بولغان ۋاقىت. ئىشىكنى قاتتىق قاقتى. ئاشۇ ئۇخلىمىغانمەن. كۆڭلۈم چۇ تۇرغان، قاچان كېلەر بۇلار دەپ. ئىشىكنى قاتتىق قاقتى. شۇ مەن كالتەكلىرى بىلەن ئۇرۇپ ئىشىك دېگەننى. ئۈزمەي قاقتى. دادام چىقىپ، ئىشىكنى چىقىپ، دەرۋازىنى ئاچتى. دەرۋازىنى دادام ئېچىپ بولغۇچە ئۆگزىدىن گۆس، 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 ئۆگزىدىن يۈگۈرۈشكەن ئاۋازنى ئاڭلىدىم. ئۆگزىگە چىقىپ بولدى. تامدىن يامىشىپ، دەرۋازا ئېچىپ بولغۇچە ئارقىغا چىقىپ، ئۆگزىچە بىزنىڭ ئارقىغا ئۆتەپ بولدى خىتايلار، ئەسكەرلەر. دادام ئىشىكنى ئاچتى، ئىشىكنى ئېچىپ بولغۇچە ھويلا دېگەندە گۆس، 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 گۆس يۈگۈرۈشۈپ، داراڭ، دۇرۇڭ تېپىپ ئۆينىڭ ئىشىكلىرىنى. ئەسكەر، ھەممىسى قوراللىق ئەسكەرلەر. ئاشۇ ئاڭلاپ ياتتىم ئايۋاندا. ئاشۇ ئاياندىكى ئۆيلەرنىڭ ئىشىكلىرىنى ئاشۇ تېپىپ، داراڭ دۇرۇڭ ئېچىپ، ئېچىپ، بىردەمدىن كېيىن مەن ياتقان ئۆيگە ئاشۇ ئايۋاننىڭ ئىشىكى قوش قانات ئىشىكتى، ئاشۇ قاتتىق تېپىپلا ئاشۇ كىردى، ئالتە-يەتتىدىن تەڭلا كىرىپ، ماۋۇ چىغى نەدە دەپ بىرسى ۋارقىرىدى. ئۇيغۇردىن بىرسى باركەن، ساقچىدىن ئارىسىدا. ۋارقىرىدى، شۇڭا مەن دادام كەينىدىن كېلىپ، ئايۋان چىغىنى ياندۇرۇپ بەردى. ئاڭقىسى ھەممىسى ئاشۇ تەرىمگە مۇشتەك چىينەپ تۇردۇق. ئاشۇ قورالنىڭ ئۇچىدا چىراغ باركەن، ئاشۇ قورال بىلەن بىللە تەرىمگە چىراغنى. ئۇخلىغان بولۇپ يېتىۋالغان. ئۇنداق چىينەپ تۇرغاندىكىن ئەمدى بىلىكەمدە تۇتۇپ بىلەن بىرسى سىلكىشلەپ كۆتەردى مېنى، خىتايدىن بىرسى. بىلىكەم كۆتۈرەپتى، كۆينىكەم سېلىتىپ، ئىسسىق كۆينەكنى سېلىتىپ يېتىپتىكەنمەن، كۆينىكەم يوق، كالتىشتان بىلەن ياتقان. بىلىكەمنى كۆتۈرەپ بىلەن سىلكىشلەپ كۆتەردى، ئۇنىمۇ قوپۇپ، چىراغنى كۆزۈمگە تۇتۇپ تۇرغاندىكىن مۇنداق قىلىپ چىراغنى يولىنى توسقان. قولۇم بىلەن توساپ تۇرسام، يا نېمە يىغلايسەن، گوي، يىغلىما دەپ، گەندەمدىن تۇتۇپ، بېشىنى سۈلكىتىپ، يىغلىماي تۇرە، دېدى. بىز ئويغىنىپ بىز. يەنىدىكىن ئاياندا ياتقىنى ئىنىم، ئۇكام ئاشۇ ياتقاندا قاتتىق كاللىسىغا ئاتىپ، چۆكەپ يېتىپتىكەن. كىم ئاۋۇ دېدى. ئىنىم دېسەم، ئوغۇت ئەنە دەپ ئاچا دېدى. ئۇ قاتتىق ئۇخلايتتى. ئۇنى توۋلىساممۇ قوپمىدى. ئۇنامنى قوپمىدىم مەن. ئۇنامنى قوپاپ، ئۇنى ئوغۇت، مېنى ئۇنامنى قوپارمەن، قوپارغان بولسا تىزىمگە زىنى كىرىپ قالامدىكىن دەپ مەن قورقۇپ ئۇنامنى قوپمىدىم. ياتقان چىقماي ياتتىم. ئۈستىنى چاقارسام ئۇ ئويغانمىدى. قاتتىق ئۇخلاپ كېتىپتىكەن. مەن قوپە گوي دەپ ياستۇقۇمنى ئەپلەم كاللىسىغا يورۇپ ئاتتى. ئاندىن كېيىن ئاستا ئۇنى قوپاپ، مۇنداق قاراپتۇ، ئۇنىڭدىن قوپە، ئۇنىڭدىن دەپ، ئۇنى قوپاردى ئۇنى. ئۇمۇ كۆينىكى يوق، كالتىشتان بىلەن يېتىپتىكەن. مۇنداق قاراپ، ھەي، ياتە دەپ ياتقۇزۇۋەتتى. ئاندىن كېيىن دادامنى يۈگۈرتۈپ ئۆينىڭ ئىچىدە. باغقا چىقىپ، ھېلى بىر نەرسىنى ماتلىغا سالىدۇ. پۈتۈن ئۆيدىكى نەرسىنى ماتلىمىغان يەر قالمىدى. گىلەمدىن تارتىپ ھەممىنى يىغقىزىپ، ئاشۇ چاۋاندىكى نەرسىنى ھەممىنى ئېلىپ، پۈتۈن سومكىدا كىيىمنى تۆكۈپ، ئۆيگە ۋەھشىي مالىماتەم قىلىۋەتتى. ھەممە نەرسىلەرنى ئۆرۈپ، چۆرۈپ، ئاي، دادامنى ئالدىغا سېلىپ، دادامنى، ئۇنى قىل، بۇ يەرنى ئۆرە، بۇ يەرنى قىل، دەپ. ئايدالاپ، ئىشىكنى ئەتمەيسە، ئىچىدىن، ئىشىك مۇشۇ دەرۋازا ھاللاڭ تۇرىدۇ، ھېچقايسى ئۇ يەرنىڭ ئىشىكىنى ئەتمەيسە، بىز ھازىر يەنە كىرىشىمىز مۇمكىن، دەپ چىقىپ كەتتى. چىراغنىمۇ ئۆچۈرمەيسە، ئۇ يەرنىڭ چىرىغىنى، دەپ. ئاندىن كېيىن بىردەمدىن كېيىن ئۇلار چىقىپ كەتتى قوشنىمىزنىڭ ئۆيىگە. قوشنىمىزنىڭ ئۆيىگىمۇ چاررۇ، چۇرۇ ۋارقىراشىپ بىردەمدە داراق دۇرۇق ئۇنىڭ ئۆيىنىڭ ئاۋازىنى ئاڭلاپ تۇردۇق. يېرىم سائەت، بىرەر سائەت ئۆتۈپ-ئۆتمەي يەنە كىردى، يەنە بىر گۇرۇپپا خىتاي. ئۇلار بايام كىرگەنلەر ئەمەس. يەنە كىردى، ئۇلارمۇ كىرىپلا، بەك كەسكىن كىرىپلا دادامنى توۋلاپ، ئۇنى قىل، بۇنى قىل دەپ، ئالىم ئاتلاپ بولغان، يەنە قايتا ئاتلاپ چىقىپ كەتتى. ئۇ كېچىسى ئاينىدا ئۇيقۇ يوق، دەككە-دۈككىدە ئۆتۈپ كەتتى. بەك ئايتا قالايمىقان قىلىپ تەكشۈردى. ئەتىسى كۈندۈزدە ئالەم تاڭ ئاتقاندىن كېيىن، ئاغىنىگە بەزى مەھەللىدە بار ئاغىنىلىرىمگە تېلېفون قىلدىم. بىلەتتىم، كىمنىڭ بارلىقىنى بىلەتتىم. ئاغىنىمگە تېلېفون قىلاي دەپ، تېلېفون قىلسام، تور ئىشلىمىدى. تور توختىتىپتىكەن. پۈتۈن تورنى توختىتىپتۇ. كوچىغا چىقىپ سۈرۈشتە قىلسام، ھېچقايسى مەھەللىمىزدە بىزنىڭ بىر دادۈينىڭ ئىچىدە ساناپ باققان، ئاشۇ ساناپ باققان مەن 32 تال، مەن بىلىدىغان 32 تال ئاغىنىمىزنى شۇ بىر كېچىنىڭ ئىچىدە تۇتۇپ ئەكېتىپتۇ. 32 ئادەمنى. ھەممە ئاساسەن ياش بالىلار. مېنىڭ بىر ئاكامنى شۇ كېچە تۇتۇپ ئەكېتىپتىكەن، بولمىسا ئۇ يەرگە جۈمە ئوقۇغىلى چىقمىغانلىق، ئىككى تۇغقان بىر ئاكام بارتى، تاغامنىڭ بالىسى. ئۇ يەرگە جۈمە ئوقۇغىلى چىقمىغانلىق بولمىسا، ئۇنىمۇ تۇتۇپ ئەكېتىپتۇ. ئاساسەن ياش بالا قويماي ھەممىسى تۇتۇپ ئەكېتىلگەن. مېنى نېمە بولاپ، ئاللا ساقلاپ قالدى، مەن ئۇ يەردە بار مەيداندا مەن قاپ قالدىم. ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئەتىسى قانداق بولاپتۇ، ئاداش، قانداق ئىش بولدى دەپ بىر دېسەك، ئادەم ئاغىنىمۇ يوق. ھەممىنى سۈرتۈپ ئەچكېتىلدى. ھەممە ئادەمنىڭ كۆڭلى يېرىم، يىغا-زار ئۆيدە. بەزى ئۆيلەر كېپىدە، بەزى قېرىنداشلىرىمىز، ھەمشىرىلىرىمىز ئۇرۇقلۇق قاتتىق ئۇرۇۋېتىلدى. سىلكىشلەپ، بەزى ئاكىلىرىمىزمۇ ئۇرۇۋېتىلدى. بەزىلەرنىڭ يۈز قاپاقلىرى كۆك، ئانداق ئەھۋالنى كۆردۇق. ئەتىسى پۈتۈن مەھەللىمىزنىڭ ئىچى ھەمدە لىق ئەسكەر. دوقمۇش، دوقمۇشتا 10، 15، 20دىن لىق ئەسكەر. ئاي، 10، 15 ئېڭىغا كېتىپ بارغان، 10، 15 ماياڭغا كېتىپ بارغان، خۇددى مەھەللىمىزنىڭ ئىچى ئەسكىرىي گازارمىدەك بولۇپ كەتتى. دەرۋازا ئېچىشقا ئىجازەت يوق. ئاي، خالىغانچە كىرىدۇ، چىقىدۇ. ئاي، كىچىككىنە قارشىلىق كۆرسەتكەن ئادەمنى ئۇرۇپ سوقاپ، ھېچقانداق بىر تىنىدىغان شارائىت، ئىمكانىيەت يوق ھالەتتە قىلىۋەتتى. ئەتىسى يەنە تۇتىدۇ. بۈگۈن تۇتمىغانلارنى ئەتىسى تۇتىدۇ. بەزىلىرىدىن، «ۋاي، سەن قاپ قاپسەن، سېنى ئەتە تۇتامۇ؟» دېيىشىپ، تۇتۇۋەرگەندىن كېيىن، «سېنى ئەتە تۇتامۇ ئەمدى؟ سېنى ئەتە تۇتامۇ؟» دېيىشىپ قاپ كەتتۇق. دېيىشتى. تۇتۇۋېلىۋەردى. ھەپتە 10 كۈندەك مۇشۇنداق داۋام قىلدى. ھەپتە 10 كۈندەك كۈندە چالاش، ئۇدا كىرىدۇ، مەرىسى ئەسكەر ئۈزۈلمىدى، ماشىنا مېڭىۋاتىدۇ ئەمدى. مەھەللە يېزىگە قاتتىق قامال قىلدى مەھەللىنى. مەن شۇ كۈندە ھەم ئاللانىڭ رەھمىتى بىلەن شۇ ئورنۇمدا يېتىقلىق، كۈندە كەلگەندە كۈندە كىرىدۇ مېنى. ئاي، ئانامنى قوپۇرۇپ، تۇتمايمەن دېمىدى. بىر كۈنىسى راست ياتسام، بىر خىتاي كېلىپ، كېلىپ قېشىمغا، «كۆينىكەڭ قېنى؟» دەيدۇ. كۆينىكەم ياستۇقۇمنىڭ ئاستىدىن ئېلىپ قىپ بەرسەم، كۆينىكەمنى ئاياغىمۇ ماياغا ئۆرۈپ چۆرۈپ قارايدۇ. «نېمىگە قارايسىز كۆينىكەمگە؟» دېسەم، «سېنىڭ مۇنداق ئاينىڭ سۈرىتى بار، يۇلتۇزنىڭ سۈرىتى بار كۆينىكەڭ يوقمۇ؟» دەيدۇ. «يا، ئۇنداق كۆينەك يوق» دېسەم، «ئانداق كۆينىكەڭ بولسا كۆرۈپ باقساڭ بولىدۇ» دەيدۇ. ئاشۇ مەزگىلدە ئاينىڭكى، يۇلتۇزنىڭ سۈرىتى بار مايكىلار چىقىپ، قاتتىق چەكلىگەن. ئانداق كۆينەك كىيىۋالغان قېرىنداشلار تۇتقان ئاينا، ئاشۇ مەزگىلدە. ئاشۇ سورايدۇ مەندىن، «كۆينىكەڭ بارمۇ؟» دەپ. كۆينىكەم يوق دېدىم، كۆينەك. شۇ بىلەن كاللامنى قاراپ ئولتۇرۇپ، نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن بىزنىڭ ئاشۇ ئىككى تۇغقان ئاكىمىزنى ئاشۇ سورىغىلى تۈرمە يوق، ئاڭلىشىمچە. تۈرمىلەرمۇ توشاپ كېتىپ، ھەممە يېزىلاردىن تۇتۇپ ئادەمنى، ئاشۇنداق قاتتىق تۇتۇپ، سورىغىلى تۈرمە يوق. ئاي، قاراقاشتا ئوغۇت ئامبىرىغا سولاپتۇ ئاكامنى. ئىككى تۇغقان ئاكامنى، «نەدە ياتتىڭ ئاكا؟» دېسەم، «بىزنى ئوغۇت ئامبىرىغا 200تەك بالا سولىغانتى، 200-300تەك بالا ئوغۇت ئامبىرىدا ياتتۇق» دەيدۇ. ئاكام ئەچكېتىپتىكەن، بېرىپ تاغام نېمە قىلسام، تاغام يىغلاپ ئولتۇرىدۇ. ئەمما ئاممامنىڭ يۈرەك كېسىلى بارتتى. ئۇ بەك ئېغىر تاتىرىپ يېتىپ قاپتۇ. ئۇ كېچىلىكتە ئۇ ئوغلىنى ئەچكەتكەندىن كېيىن قورقمامدۇ؟ ئاكىمىزنى مانا شۇ يېتىپ ئۇخلىغان يەردىلا ئەچكېتىپتىكەن. قورقۇپ كېتىپ، ئاممىمىزمۇ يېتىپ قاپتۇ، كېسەللەپ. كېيىن ئۇ ئاممىمىز يۈرەك كېسىلى قازا قىلىپ كەتتى. بەك قورقۇپ كېتىلدى. ئۇزۇن ئۆتمەي، يۈرەك كېسىلى قازا قىلىپ كەتتى ھاجىمىز. ئەمدى شۇنداق جىق قېرىنداشلىرىنى تۇتۇۋەتتى ئەمدى. تۇتۇپ سۈرىدە، بىزنىڭ يېزىلىق گۇڭشەنىڭ ئالدىدا، گۇڭشەنىڭ ئالدىغا چىقسام، دادام دەيتتى، «بالام، تالاغا چىقمىغىن سەن ئەمدى، ئۆيدە ئولتۇرغىن، ھەممىنى تۇتمىغان ئادەم قالمىدى، سەن بولساڭ بىر يۆلكەمنى ساق قويغىن، ئۆيدە ئولتۇرغىن» دەپ دادام بەك قورقۇپ. ھېچ قىلمايمىز، دادام، ئىشقىم بارمىدى، ئۆيدە ئولتۇرىمىز، چىقمىغىن دەيتتىم. لېكىن بىر كۈن ئولتۇرۇپ بېقىپ، ئىككى كۈن ئولتۇرۇپ بېقىپ، بازار ئىچىگە چىقىپ، ئاستا چىقتىم. چىقىپ، گۇڭشەننىڭ ئالدىغا قارىسام، بىزنىڭ يېزىلىق گۇڭشەننىڭ ئالدىدا 200-300دەك ئادەم. 200-300دەك ئادەم ھەممىسى يەردە، ئاشۇ توپىدا يۆلىنىپ، مۇنداق تىزىلىپ ئولتۇرىدۇ. نېمىشقا؟ ھەممە ئادەمنىڭكى بالىلىرى، تۇغقانلىرىنى تۇتۇپ ئەكېتىلدى. ئاشۇ ياققا تۇتۇپ ئەكېتىلدى. ئىز-دېرىكى يوق، تۇتۇپ ئەكېتكەنچە يا ھاياتمۇ، يا شېھىت بولۇپ كەتتىمۇ، ئىز-دېرىكى يوق. ھەممىسى شۇ يەردە يىغلاپ ئولتۇرىدۇ. گۇڭشەگە قانداق ئادەم كېلىپ چىقسا، بىر ماشىنىدا يۈگۈرۈپ بېرىپ سورايدۇ، «ئوغلۇم، ۋاي ئوغلىمىز بارمۇ، يوقمۇ؟» دەپ. مېنىڭ تاغىلىرىممۇ ئىككى تاغام بارتتى. ئىككى تاغام ئاشۇ گۇڭشەنىڭ ئالدىدا كۈندە بار. ئاشۇ بىر ئاكىمىزنىڭ ئىشىك ئارقىدا، بەك ياۋاش ئاكىمىزتى ئۇ. ئىشىك ئارقىدا ئەمدى گۇڭشەننىڭ كۈندە چىقىدۇ ئەتىگىنى. كەچكىچە ساقلاپ ئولتۇرىدۇ گۇڭشەننىڭ ئالدىدا. سورىسام نەگە كەتتى؟ گۇڭشەنگە كەتتى. ئاشۇ ساقلاپ ئولتۇردى. ئۇلار تاغىلىرىم ئەمەس، نۇرغۇن قېرىنداش ئاشۇ ئولتۇردى. ئۇ ئەھۋال ئەمدى 2-3 ھەپتىدەك داۋاملاشتى. قاراپ، مەن گۇرۇھنى ئالدىراپ قاراپ، ھەي، دەپ بەك ئىچىم سىرىلدى ئەمدى. شۇنداق بىرەر ئايدىن كېيىن، ئاكىمىز ساق بىر ئاي ياتتى. بىرەر ئايدىن كېيىن بالىلار ئاستىلا قويۇپ بېرىشكە باشلىدى. بەزى مەھەللىمىزدە بەزى قېرىنداشلار چىقتى. چىققاندىن كېيىن، ئاشۇ گۇڭشياڭنىڭ ئالدىغا تۇرسام بىر كۈنلۈكتە، بىر ئىككى قېرىندىشىمنى قويۇپ بەردى. چىقتى، گۇڭشياڭ ئەكېلىپ، گۇڭشياڭدىن قويۇپ بېرىدۇ. سولىغان يەردىن ئەكېلىپ. سوراق قىلىپ، ئۇنى قىيناپ، ئۇرۇپ، سوققاپ، نۇرغۇن ئىشلاردىن كېيىن گۇڭشياڭ ئەكېلىپ قويۇپ بېرىپتۇ. ۋاي، چىقسا، گۇڭشياڭدىن تېخى چىقسا، ئەشەدىكى ئىككى ئۆلەم ھەممىمىز بىر قۇچاقلىشىپ كۆرۈشىمىز. ئۆزىمىزنىڭ تۇغقىنىدەك ھەم خوشلاقتا ئەمدى. ۋاي، قۇچاقلىشىپ كۆرۈشۈپ، ۋاي، مېنىڭ پالانى بارمۇ، نەدە كۆردۈڭمۇ، قانداق ئەھۋال، ئۇكام، ۋاي، ئاداش، قانداقراق، مىليارنىڭ ياخشىمۇ، قانداق، نەدە ياتتى، نېمە ئىش بولدى، ھەممىمىز قۇچاقلىشىپ كۆرۈشىمىز. يىغلىشىپ كېتىمىز، بىر بالا چىقسا، ھەممەيلەن يىغلاپ كېتىدۇ، خوشلاقتا. بىر كۈنلۈكتە، ئاشۇ بىر دادىنىڭكى، ئاشۇ ئاكىمىزنى قويۇپ بېرىدىغان خەۋىرى بولاپتىكەن. مەن چىققان ئۇ كۈنىسى، گۇڭشياڭ ئالدىدا، مەن گۇڭشياڭ ئالدىغا بەك يېقىن بارماي، يىراقتىراق تۇردۇم. بەك بارسام، سەن نېمە ئىش قىلىپ يەتتىڭ، تۇتماپتىمىز دەپ، قالمىسۇن دەپ، يىراقتا تۇردۇم. ئاكاممۇ چىقتى. گۇڭشياڭنىڭ ئىچىدە مېڭىپ چىقىۋاتىدۇ ماياڭغا. قارىسام، ئاشۇ توپىدا يېتىپتىكەن، ئوغلان بىرنىڭ ئىچىدە يەردە توپا ئىكەن دېگەن. ئاي، بىر ئاي يېتىقلىق شۇ يەردە. بىر ئاينىڭ ئىچىدە پۈتۈن كىيىملىرى ئەمدى لاي بولاپ كېتىپتۇ. توپا، لاي، تەرىمۇ، چىرايىنىمۇ يۇمىدىمۇ ئەمدى. يۇغۇرۇش شارائىتى يوق، چاچلىرى پاق-پاق، چىرايى توپا. پۇتىكى ئايىغىمۇ ئۆزىنىڭ ئەمەس. بىر پۇتىدا بىلەك، بىر توشاي، 200 بار سولىغاندىكىن ئەمدى. شارائىت بولمىغان بىر ئامبارنىڭ ئىچىدە، ئېرىشىپ كېتىگلىك. يەكپاي بىر توشاي بىر پۇتىدا. بىر پۇتىدا بىلەك، بىر نەرسە، يالاڭ ئاياق، بەزەن بالا تېخى. ئاكام ئايدا چىقتى. بەك ئېچىنىشلىق ئەمدى ئەھۋالى. ئاي، يىغلاپ كەتتىم. بەك بارغىلى مەن بارمىدىم، ئادەم بەك جىقلىق ئىدى. مەن بارساممۇ ماڭىمۇ بىر قۇچاقلىشىپ كۆرۈشكىلى ئىمكان بولمايدۇ. قاراپ تۇردۇم يىراقتىن. ئاكىمىز چىقتى. ئاشۇ ھەممىمىز قۇچاقلىشىپ، ھەممىدىن قۇچاقلىشىپ كۆرۈشتى. داداممۇ بارتتى، بەك قۇچاقلاپ يىغلاپ، يىغا-زارلاپ كەتتى. ھەممىدىن ئۆللۈك يىغلىشىپ كەتتى. ئۇ ئاكىمىز مەندىن 7 ئاي پەرقلىنەتتى يېشىمىز. باشلانغۇچ مەكتەپتىمۇ 6 يىل بىللە ئوقۇغان. بەك بارساق ئايرىلماي بىللە يۈرۈيتتۇق ئەمدى. ئاكىمىز بەك ئىچىم، ئىچ ئاغرىپ كېتىپتىكەن ئىچىمگە. ئۇ كۆرۈپ. ھەي، بۇ جۈمە ئوقۇمىسا ئۇ يەرگە چىقىپ، بۇ مۇنداق جەبىر تارقۇلۇقنى تارتتى. مەن بار ھەممە ئىشتا، ئەجەب مەن ئۆلۈپ قالدىم، ئۆزۈم ئۆزۈم ئۆزۈمگە يوق قىلىپ. ئاكىمىز ئۆيگە ئەكەلدۇق. بەك ئورۇقلاپ، بىر ئاينىڭ ئىچىدە قورقۇنچىدا نەچچە قېتىم ئۇيقۇسى قىلىپ، سوراققا چىققاننىڭ گېپىنى قىلىپ بەردى. كۆرمىگەن كۈننى كۆرۈپتۇ بىر ئاينىڭ ئىچىدە. ئورۇقلاپ، بەك ئاجىزلاپ كېتىلدى ئەمدى. بۇ بىر ئاينىڭ ئالدىدىكىدەك نېمىسى يوق. بىر ئاي ئىچىدە ئاشتا بولاپ كېتىلدى. ئاشۇ سوراق جەريانىنى دەپ بەردى. سوراققا چىقىپتىكەن، بەش-ئالتە ئادەم ئالدىمىزدا ئولتۇرۇپتىكەن. سوراقتا، مەن باشتا يولغا يەنە كامېرا قويۇپتىكەن دېدىم يا. ئاشۇ نېمىنى خىتايلارنىڭ ئالدىدا، سوراق قىلىدىغان يەرنىڭ ئادەمنىڭ ئالدىدا، ئاشۇ مۇشتا بىر، ئىككى دۈۋە سۈرەت بارمىش. ئاكامنىڭ دەپ بېرىشىچە. سوراق قىلىدىغانلار ئاشۇ يەرگە بېرىپ، ئاشۇ ئاكىمىز دەيدۇ، ئاشۇ ھەر بىر سۈرەتنى بىردىن ئۆتكۈزۈپ، ما كىمۇ، ما تونامسەن. ھەر مۇشۇ بالىنىڭ ئارىسىدا بەش بالىنى تونۇپ، ئاز دېگەندە بەش بالىنى تونۇپ بىلسە، بەش بالىنى تونۇپ بەرمەيدىغان بولساڭ، ئەگەر سۈرەتكە چىققان بالىنىڭ ھەممىسى مۇشۇ يەرگە چىققان بالىلار. بەش بالىنى تونۇپ بەرمىسەڭ، مۇشۇ بالىنىڭ، پالانىڭ بالىسى، پالانىڭ ماۋۇ دەپ بەش بالىنى تونۇپ بەرمىسەڭ، سېنى ئۆيگە كېسىۋېتىمىز ياكى سېنى ئېتىۋېتىمىز، چىقالمايسەن بۇ يەردىن دەپ، ئاشۇ تەھدىت سېلىپ ئاكىمىز ئاشۇ دەپ بەرگەن. يەنە بىر قېرىندىشىمىز بارتتى، مەن بىلەن ئاشۇ باشلانغۇچتا بىللە ئوقۇغان، ئۇنىڭغا بەك يېقىن ئاغىنەمتى ئۇ. داۋاملىق بىللە توپ ئوينايتتۇق. بەك جانلىق، شىجائىتى بار ئاغىنىمىزتى. ئاشۇ موتوردا ماڭغان چاغدىن بىر قېتىم كۆرۈشۈپ قالغان. ئۇ ئادەم سېنىڭ بارمىدىڭ بۇ يەردە دەپ سالاملىشىپ ئۆتۈپ كەتكەن. ئۇ ئاغىنىمىز ئاشۇ ئالدىدا مېڭىپتىكەن. ئاشۇ ۋاسىتە ئوق ئاتقان ۋاقىتتا پۇتىغا ئوق تېگىپتىكەن ئۇنىڭ. پۇتىغا ۋە بەزى بىر ئىككى ئوق تېگىپتىكەن. ئوق تەگكەن ھالەتتە قېچىپ كېتىپتۇ ئۇ. ئەشەدىن. باشقىلارنىڭ دەپ بېرىشىچە. شۇنداق ئۇ تۇتۇلۇپ قاپتۇ. تۈرمىدە ياتقان بالىنىڭ دەپ بېرىشىچە، ئۇ شۇ كامېرغا ئەكېلىپ، شۇ سۈرۈۋەتكەنچە، ئوق تەگكەن ھالەتتە سۈرۈۋەتكەنچە، ھەپتە 10 كۈندەك ھېچقانداق نەرسە يوق سۈرۈپتۇ. ئاشۇ تاشلىۋېتىپتۇ ئۇنى. تاشلىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭ ئاي پۇتىدىكى ئوق تەگكەن يەر تۇغانسى يىرىڭداپ سېسىپ كېتىپتۇ. سېسىپ كۈندە ئاغرىقتا يىغلايتمىش. كەچتە بولسا، شۇنداق يىغلىسا، ۋاي پۇتۇم، مەن بەك قىينىلىپ كەتتىم، مېنى دوختۇرخانىغا ئېچىقىڭلار. ماڭا دورا بولسىمۇ ئەكىپ بېرىڭلار، ئاغرىق بولسا دورا ئەكىپ بېرىڭلار، پۇتلىرىم بەك ئاغرىپ كەتتى، دەپتىمىش دېسە، ئۇ دورا ئەكىپ بېرىش نەدە تۈگۈل، سەن بەك نېمانداق غەللەڭ جىق سېنىڭ دەپ كىرىپ، ئوق تەگكەن يەرگە دەسسەپ، ۋاقا تولا مانا، مانا تولىغان دەپ ئايداپ كېتىپتۇ. يەنە بىر كېچىلىكتە ئاغىنىمىز دەپ ئىدى، مانا شۇ بىر كامېردا ياتقان. ئۇنىڭ ئازابى ھەمدە ئۇنىڭ توۋلاپ ۋارقىرىغىنىدا مەنمۇ چىدىماي يىغلاپ كېتىمەن دەيدۇ. ئادەم سەبرى قىلغىن دەپ. پۈتۈن ئىچى قان، ئىچتىن چاپلىشىپ كېتىلىك ھەمدە پۈتۈن قان يىرىڭداپ پۈتە. سېسىشقا باشلىغانلىق 10-15 كۈن ئىچىدە. كۈندە تولاي دەيدۇ. يا ئۇنىڭ بىر دورا ئەكىپ بەرمەپتۇ. مەن بىر كۈنى ئاخشىمى بەك ئاغرىپ كەتتى دەپ ئايتتى. بەك ئاغرىپ كېتىپ تولاپتۇ. ۋاي پۇتۇم بەك ئاغرىپ كەتتى. ۋاي مېنى يا ئېتىۋېتىڭلار، مېنى كېلىپ ئېتىۋېتىڭلار. مەن چىدىمىدىم، مېنى ئېتىۋېتىڭلار ياكى بىر چىقىپ داۋالاپ قويۇڭلار دەپ ۋارقىراۋېرىپتىكەن. ئاشۇ ئۆزىمىزنىڭ مىللىتىدىن بولغان مۇناپىقنىڭ ئىككىسى كېلىشىپ، ئاشۇ مانا سېنىڭ ئاغرىغان يېرىڭ مۇشۇمۇ دەپ، ئاشۇ ئوق تەگكەن پۇتىغا توك نېمىسى يېقىپتۇ، يانماڭ يېقىپتۇ. قاتتىق قىيناپتۇ بىر كېچە. ئۇ ئوق تەگكەن زېدە بولغان يەرنى تېخىمۇ كۆيدۈرۈپ، يانماڭ يېقىپ، توك كالتىكى يېقىپ، كۆيدۈرۈپ، ۋاي، بىر ئاغرىقنى ئىككى قىلىپ، ئۇ قېتىم بەك سەت قىيناۋەتكەنمىش ئەمدى. ئۆزى يېگەن تامىقى ئاشۇ ئاق بۆشۈككەن. ئۇ ئاغىنىمىزنىڭ گېپىنى دەپ بەرگەن، دەپ بەردى تۈرمىدىكى بالىلار. ئۇ بەك قىينىلىپ كەتتى. مۇشۇنداق ئىش بولدى، ماڭا قاچان ھازىر تۈرمىدە شېھىت بولۇپ كەتتىم، بارمۇ ئۇقمايمىز دەپ چىقتى، چىققان بالىلار. مەن ئاڭلاپ ئۇنى بەك نەچچە كۈنگىچە يىغا تۇتۇۋېلىپ، ئىچ ئاغرىقىدا. ئۇقۇپ كەتتىم. بەك شىجائەتلىك قېرىندىشىمىزتى ئۇ. مەكتەپتىمۇ ھېچكىمگە بۇزەك بولمايدىغان، توپتىن بەك ياخشى ئوينايدىغان قېرىندىشىمىزتى. ئەشۇ يەردىمۇ ئاشۇ ۋارقىراپ، ھە، ئۆلتۈرۈۋېتە مېنى، ئۆلتۈرۈۋېتە دەپ، ئاينداق بۇزەك بولماي ئايتاق قىپتۇ. يا سەن نېمە توۋلايتتىڭ دەپ ئايتاق قىيناپ ئۇنى قىپتۇ. ئاللا قېرىندىشىمىزنىڭ ئەجرىنى كاتتا بەرسۇن ئىنشائاللا. ئاشۇنداق ئىشلار بولدى. ھېلىقى مەن چىققان بۇرادەر بار يا، ئوق تېگىپ ئۆيگە چىقتىم دېگەن بۇرادەر. ئۇ بۇرادەرنى دوختۇرخانىغا ئەكىرىپتۇ ئۆيدىكىلىرى. ئاكىلىرى، چوڭ-چوڭ ئاكىلىرى بار، قېرىندىشىمىز. دوختۇرخانىغا ئەكىرىپتىكەن. دوختۇرخانىدا شۇ دوختۇرلار مەخپىي ياتاق ئېلىپ داۋالاش ئەپ قىلغانمىش. داۋالاش ئەپ بېرىپتۇ قېرىندىشىمىزنى. ئاڭلىشىمچە. مەخپىي داۋالاپتۇ دوختۇرلار. شۇلار ھەپتە، شۇ 10 كۈن ئۆتكەندىن كېيىن قېرىندىشىمىز ھوشىغا كېلىپ، پۈتۈن بەدىنىدىكى ئوپېراتسىيە قىلىپ، ئوقنى ئېلىپ قىپتىكەن. ھەپتە 10 كۈندىن كېيىن ھوشىغا كېلىپ، ئاز-تولا گەپ قىلىپ، بولغان ئىشلارنى ئەسلەپ دەپ بەرگۈدەك ھالەتكە كەپتىكەن. كەلگەندىن كېيىن ئاشكارىلاپ قىلىپ، ئۇما. ئاشۇ سوراق جەريانىدا، ئاشۇ نەدىكىنى سۈرۈشتە قىلىپ، تېپىپ، دوختۇرخانىدا تۇتۇپ ئەكېتىپتۇ قېرىندىشىمىزنى. ئۇ قېرىندىشىمىزغا مۇددەتسىز ئۆي كېسىۋەتتى. ھېلىقى پۇتى ئوق تېگىپ كەتتى دېگەن قېرىندىشىمىزغا 7 يىللىق ئۆي كەستى. 7 يىل تۈرمىدە ياتتى ئۇ قېرىندىشىمىز. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزى مەن بىلەن يېشى تەڭ، تەڭتى. 16 ياش بولۇپ قالغان بولسا، مەن 20 ياشتىن ئاشتى، نەچچە ئاشقاندا ۋاقىتتا تۈرمىدىن چىققان بولۇشى مۇمكىن ئەمدى ھازىر. ھايات بولسا. شۇنداق ئىشلارنى كۆردۇق. ئەمدى بۇ ئىشلار ئادەمنىڭ بەك يۈرىكىنى ئېزىدۇ ئەمدى، بەك ئىچىنى ئېچىشتۇرىدۇ. بىز شۇ ئىشلار بولغاندىن كېيىن، بىزنىڭ ئائىلە بۇرۇندىنمۇ سەل نۇقتىلىق ئائىلە ئىدى. تولا كىچىككىنە تەكشۈرۈش، بىر ئىش ۋەزىيەت يۈز بەرسىلا، بىزنىڭ بالدۇر كىرىدىغان ئاشۇنداق ئۆي ئىدى. تولا چارلاش كىرەتتى ئۆيگە. بەك دادامنىمۇ تولا ئىزدەپ، ھېلى گۇڭشەگە ئىزدەپ، ھېلى دادۈيگە چىقىپ، سوراق قىلىپ، ئاشۇنداق قىلىپ تۇراتتى. مۇشۇ ۋەقە بولغاندىن كېيىن بىز مۇنداق قاراپ ئەھۋالغا، بىز بۇ ھىجرەت قىلىپ چىقىپ كەتمىسەك بولمايدىكەن دېگەن مەقسەتكە ئاندىن كېيىن كەلگەن. بىر كۈنلۈكتە دادام ئىشنى ئاشۇ تەكشۈرۈش قىلغان كۈنلۈكتە ئىشىكنى قاقتى، ئىشىكنى يېپىپ قويۇپتىكەن دادام. ئۇمۇ سائەت شۇ 1-2 بولغان ۋاقىت. دادام ئىشىكنى ئاچتى. ئېچىپتى، ئىشىكتىن كىرگەنچىكى دادامنى ئۇردى. مەن يوقتىن ئاۋاز ئاڭلىدىم، لېكىن مەن ئۆيدە يېتىۋاتقان. نېمىشقا ئىشىكنى يېپىپ قويسەن دەپ. ھە، دادام كىمۇ دەپ توۋلىغان راست. ئىشىكنى قاققاندىن كېيىن دادام كىمۇ دېدى. كىمۇ دېگەندىن كېيىن، بىز بولماي كىمۇ ئىشىكنى ئاچار دېدى. ئىشىكنى ئاچقاندىن كېيىن كىرىپلا دادامنى ئۇردى، مەن ئاۋازىنى ئاڭلىدىم. شۇنداق نېمە كىمۇ دەپ ۋارقىرايسەن؟ نېمىگە كىمۇ دەيسەن؟ كىمۇ سەن كىمۇ دەيدىغان؟ بىز شۇ، بىز بولماي كىمۇ؟ نېمە ۋارقىرايتتىڭ؟ بەك ۋارقىرايتتىڭ كىمۇ دەپ، دەپ، ئاي، كىمۇ دېگەندىن كېيىن، كېچىلىكتە ئىشىكنى قاقسا كىمۇ دەيمىز يا، كىمۇ؟ نورمال ئەھۋال. ئاي دېگىنىگە ئايتا قىلغان. شۇڭا داداممۇ بەك نېمىگە ئۇچرىدى ئەمدى. خورلۇققا ئۇچرىدى ھەم داداممۇ ئۆزىمۇ ھىجرەتنىڭكى يولىنى ئىزدىنىشكە باشلىغان. ئاشتا بۇ ئىشلار بولاۋەرگەندىكىن. مەن ئاللانىڭ رەھمىتى بىلەن بەزى قاچاقلىق قىلىدىغان قېرىنداشلار بىلەن ئالاقىلىشىپ، چىقىۋەتكىلى بولىدىغانلىقىنى ئۇقۇپ، نۇرغۇن پۇل كېتىدىغانلىقىنى بۇ ئىشقا ئۇقتۇق. دادام شۇنى ئۇققاندىن كېيىن، ئاشۇ تېرىيدىغان يەرلەرنىمۇ تېرىمىدۇق بىز. شۇ ۋەقە بولغاندىن كېيىن 2 ئايدىن كېيىن ھىجرەت قىلدۇق. 2 ئايدىن كېيىن ئۆيدىن چىقىپ كەتتۇق بىز. ساق 2 ئاي ئۆتتى. شۇ 2 ئاي جەريانىدا دادام شۇ ئاستا-ئاستاغىنا يەرلەرنى سېتىپ، ئېتىزلىق ساتقۇدەكلا يەرلەرنى سېتىپ، ئۆيىمىزنىمۇ ساتتۇق، پۈتۈن زېمىنىمىزنى ساتتۇق. دادام شۇ بۇنداق خورلۇقتا ياشاپ، بۇنداق ئېزىلىپ، داداممۇ بەك نېمە تارتىۋالغانىدى. چىقىپتىلە ھىجرەت قىلىپ دەپ ئىزدىنىپ، ئاللا رەھمىتى بىلەن مۇشۇ يولنى تاپتۇق. يولنى تاپقاندىن كېيىن بىر كۈنلۈكتە جىددىي پالان يەرگە كەپ بولاڭ دەپ ئۇچۇر كەلگەندىن كېيىن، ئاشۇ تۇغقانلارغىمۇ دېمەي، تەييارلىق قىلىپ كەتتۇق. كېچىسى، ئاخشىمى تەييار قىلىپ ئولتۇردۇق. كېچە ئۇخلىماي، بىر نەرسىلىرىمىزنى يىغىشتۇرۇپ، دادام بەزى ئېلىم-سېتىم دېگەندەك ئىشلارنىڭ ئايىغىنى ئۈزۈپ دېگەندەك بىر كېچە تەييارلىق قىلدۇق. تۇغقانلارغا قەتئىي دېمىگەن. چوڭ ئانامغىمۇ دېمىگەن، تاغىلىرىمۇ ھېچقانداق ئۇقمىغان. قانداق ئۇقتى، قولۇم-قوشنىلىرىمىز ھازىر سېزىپ قالغاندىن كېيىن ئۇقتىمۇ. ئەتىگەن بۇ ئالەم تاڭ ئاتماستا بومدات بىلەن چوڭ ئانام كەپتۇ. چوڭ ئانام كېلىپ ھويلىدا يىغلاپ ئولتۇردى. نەگە بارىسىز بالام؟ دەيدۇ. مېنى دېمە، ھېچكىم گەپ قىلما دېگەن ئانام. گەپ قىلماڭ بالام دېگەن. ھە، بىر ئۆتسەم ئالدىدىن، بالام نەگە بارىسىز، نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ دەيدۇ. گەپ قىلمىدىم، ۋاي، ھېچ يەرگە بارمايمىز دېدىم. ئۆيدىكى يىغا-چۇۋۇقلۇق چامادان سومكىنى كۆرگەندىن كېيىن، بۇ يەرگە بارمايمىز دېگىلى بولمايدىكەن، شۇنىڭ بىلەن ئۇقمىدىم، ئۇقمىدىم دېدىم. يىغلاپ ئولتۇردى. بىر چاغ بولغاندا دادامنىڭ ئۇكىلىرى كەپتۇ، ھەممىلىرىم كەپتۇ. شۇنىڭ بىلەن تۇغقانلار شۇنداق مەخپىي ھالەتتە قىلغان بولساقمۇ سېزىپ قېلىپ كەلدى. ھويلىغا كەپ دېگەندە ماشىنىدا كەپ بىز مېڭىپ بولغۇچە ئۆيگە كىرىپ ئولتۇردى. دادام ماڭسا، دادامنىڭ پۇتىغا ئېسىلىپ چوڭ ئانام يىغلايدۇ. نەگە بارسەن؟ دەپ. بىز قىيمايمىز ئەمدى تۇغقانلىقىغا، چوڭ ئانامغا قىيمايمىز. بىزنىڭ كەتكىمىز يوق بولسا، شۇلار تۇغقانلىرىمىزنىڭ باغرىغا، مېھرىگە قېنىپ ياشىغۇمىز بار. ئەمدى يىغا-زار، ئاندا دادامنىڭ پۇتىغا ئېسىلىپ چوڭ ئانام، نەگە بارسا مېنى تاشلاپ. نەگە بارساڭ مېنى ئەپ ماڭ، قېرىپ قالغاندا مېنى تاشلاپ كېتەمسەن يالغۇز. چوڭ دادام قازاققا كەتكەن، چوڭ دادام نام قىلماتتى. مېنى كۈن پېتىپ ماڭ نەگە بارساڭ. دادام ئوغۇلنىڭ چوڭىچۇ. ئاساسلىق دادام ئۇكىلىرى بار، دادامنىڭ ئېغىزىغا قارايدۇ. مېنى كۈن پېتىپ ماڭ دەپ يىغلاش، شۇنداق گەپنى قىلدى ئەمدى. ئادەم يۈرىكىنى ئېزىپ. مەن بايا مەن گېپىنى قىلىپ بەرگەن ئاكىمىزمۇ بار. ئاكىمىزمۇ قاراپ ئولتۇرىدۇ. بېرىپ پاراڭلاشقۇم بار، گەپ قىلمايمەن. شۇنداقلاپ ئالەم تاڭ ئېتىپتى، ماشىنا كەلدى. ماشىنا كەپتى. سومكىلىرىمىزنى كۆتۈرۈپ ماشىنىغا باستۇق. باسساق ھەممە تۇغقانلىق قاراپ تۇردى قېشىمىزغا كېلىپ. شۇڭا ئەمسە مەيلى، ئاللاغا ئامانەت دەپ قۇچاقلىشىپ كۆرۈشتۇق ئەمدى. قۇچاقلىشىپ خوشلاشتۇق. ھېلىقى گەپنى قىلىپ بەرگەن ئاكىمىز بىلەنمۇ ئاندا بىر قۇچاقلىشىپ بىر قىلىپ باقماپتىكەنمىز، ئېسىمدە يوق ئىكەن. قۇچاقلىشىپ قىلدۇق، خوشلاشتۇق. مېنى قۇچاقلاپ ئەمدى ئاۋاز كەتتى، ئۆلدى، يىغلاپ كەتتى. مەنمۇ يىغلاپ كەتتىم. ئانام مېنى يىغلىسا، دادام چوڭ ئانام بىلەن قۇچاقلىشىپ يىغلىدى. بىراق ئاكىمىز بىلەن ئەمدى قىيىشمىدۇق بىر-بىرىمىزگە. قىيماي، قويۇپ بەرمەي قۇچاقلاپ يىغلاپ تۇردى. مەن بىردەم يىغلاپتىمىز. ئاندىن كېيىن چوڭ ئانام دادامنى قويۇپ بەرمەي تۇرۇۋالدى. داداممۇ ئامال يوق. ئانا، مەن كېلىمەن. بىز كېلىمىز، ئەمما بىر كۈنى كېلىمىز. سەبرى قىلىپ تۇرۇڭ. ئۇكىلىرىغا ئاشتا دېگەندە بىز بۇنداق يىغلاپ كېتىشنىڭ ھاجىتى يوق. بىز كېلىمىز ئىنشاللا. سەبرى قىلىپ تۇرۇڭلار، بىز ھەممىنى بىر كۈنى بىر ئىززەت بىلەن قايتىپ كېلىمىز. ئۇكىلىرىم ئانا دەپ ئاشتا دېدى. ئەمدى چوڭ ئانامنى سىلكىشلەپ، قولىدىن سىلكىشلەپ ماشىنىغا چىقتى. لېكىن مەن، مېنىمۇ قولۇمدىن تارتىپ سىلكىشلەپ ماشىنىغا ئېلىپ ماڭدۇق. ئەمدى بەك يىغلاپ ھەممىمىز قىيمىدۇق، تۇغقانلار. ئاشۇ ھالەتتە كەينىمىزدىن يۈگۈرۈپ ماڭدى چوڭ ئانام بۇ يەرگىچە. تاغىلىرىمۇ يىغلاپ تۇرىدۇ. ناھايىتى ھېكمەتلىك خوشلىشىپ ماڭدۇق. مېڭىپ 3-4 كۈن ئىچىدە شۇ قاچاق دېگەن يەرگە بېرىپ، بىر مەزگىل يول ئۈستىدە يولىمىز راۋان بولاپ بولالماي، تىجارەت قىلىپ يۈردۇق. ئۇنى ئېلىپ سېتىپ دېگەندەك ئىشلارنى قىلىپ يۈرۈپتىمىز. جاپالارنى تارتتۇق. ئاندىن كېيىن يەنە يول ئازراق ياخشى بولاپ، بەزى دۆلەتكە ئۆتتۇق. ھەممىسى قولىمىزدا پاسپورت بولمىغاندىكىن قاچاق بىلەن دەككە-دۈككىدە بىز بىلەن بىللە ماڭغان بەزى قېرىنداشلار تۇتۇلۇپ كەتكەن ئىشلارنى كۆردۇق. بىز ھەممىمىز نەرسىلىرىمىزنى سېتىپ، ئاتاپ ماڭغاندىكىن ئەمدى ئاللاھقا تەۋەككۈل قىلىپ، بەزى دۆلەتلەرگە ئۆتتۇق ئەمدى. پۈتۈن، قانداق بىخەتەر ماڭغىلى بولىدىكەن دېگەنلىكى يەرگە ئەمدى پۇلنى، بار پۇلىمىزنى ئاۋايلىما خەجلەيمىز. قاچاقلار بىزگە كېتىپ قويىدۇ، گوللايدۇ، ئالداپ پۇللىرىمىزنى ئېلىۋالىدۇ. تىلىنى ئۇقمايمىز جىق دۆلەتنىڭ ئاينا. ماڭغان يول، دۆلەتلەرنى. ئۇ، تېخى بەزى يەرلەردە تەھدىت سېلىپ پۇلنى ئېلىۋالىدۇ. ئانداقلارغا دۇچ كەلدۇق، نۇرغۇن ئىشلارنى كۆردۇق. پۈتۈن بار پۇللىرىمىزنى خەجلەپ، قانداق بىر ساق-سالامەت بىر مەنزىلىمىزگە ئاخىرقى يېتىپ بېرىۋالساق، مەيلى مۇشۇ پۇللىرىمىز ھەممىسى كەتسىمۇ، دەپ پۇللىرىمىزنى خەجلەپ، ئاغايلىماي، ئاللانىڭ رەھمىتى بىلەن نۇرغۇن جاپالارنى تارتىپ، نۇرغۇن دۆلەتلەرنى ئۆتەپ، دەل بىر يىلدا ئۆيدىن چىقىپ كېتىپ، بىر يىلدا تۈركىيەگە كەلدۇق. ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئەمدى ئاخىرىدا مۇشۇ مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىڭىزغا ۋە مۇھاجىرەتتە شۇ يېتىلىپ، ئۆسۈپ، چوڭلىۋاتقان ئاكا-ئىنى ئۇكىلىرىڭىزغا قانداق يۈرەك سۆزلىرىڭىز بار؟ مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلارغا دەيدىغىنىم، ئەزىز قېرىنداشلار، مەن دەپ، ھازىر دەپ بولغان ئىشلار ۋەتىنىمىزدە ئۇ بىر قېتىم يا بىر قانچە قېتىم سادىر بولغان ئىشلار ئەمەس. بۇ 1000 قېتىم، نەچچە يۈز مىڭ قېتىم بۇنداق ئوچۇق ئاشكارا قوراللىق باستۇرۇش ياكى مەخپىي ھالەتتە تۈرمىلەردە، لاگېرلاردا شېھىت قىلىۋاتقان ئىشلار نەچچە يۈز مىڭ قېتىم يۈز بەرگىلىك. 100 يىلنىڭ ياقى بۇ بىزنىڭ بېشىمىزدا بار. ئۇيغۇر، خىتايلار ئۇيغۇرلارنى قىرىپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئۇيغۇر، بىز ئاشۇ ۋەتەندىن چىققان ۋاقتىمىزدىمۇ ئاشۇنداق تۇغقانلىرىمىزغا قىيماي، ئاشۇنداق ئىشلارنى، زۇلۇملارنى كۆرۈپ، ئامال يوق، چىشىمىزنى قاتتىق چىڭ چىشلەپ، قېرىنداشلىرىمىزغا بىز كېلىمىز، ئانا، ۋاي دادا، بىز كېلىمىز، ئىنشائاللا بىز كېلىمىز دەپ، ئاشۇنداق ۋەدىنى بېرىپ چىققان، قىيماي، چىشىمىزنى چىڭ چىشلەپ چىققان. ئەمدى ئۇ قېرىنداشلىرىمىز ھازىرغىچە بىزنىڭ قاچان كېلىدىغاندۇ دەپ كۆزى بىزدە تۇرۇۋاتقان بولسا كېرەك ئەمدى. چوڭ ئانام ھازىر ئۆتۈپ تۈگەپ كەتتىمۇ، ئۇقمايمىز ئەمدى. دادامنىڭ ئۇكىلىرىمۇ دادامنىڭ دەستىدىن ئاكاڭ نەدە دەپ، ئۇ نەچچە سوراققا كىرىپ، تۈرمىدە يېتىپ، نەچچە ئايلاپ، يىللاپ لاگېرلاردا يېتىپ، سۈرەتلىرىنى تاپقان توردىن. دادامنىڭ ئۇكىسى سۈرىتىدە دادامدىن ئۆستەپ قېرىپ كېتىگلىك. تۈرمىدە يېتىپ، ئانداق قىيىن قىسسا قىلدى. زۇلۇمنىڭ دەستىدىن. زۇلۇمنىڭ دەستىدىن. دادامنىڭ ئاكىسى، ئەمدى دادامنىڭ ئاكىسى ئىكەن دېگۈدەك بولۇپ كېتىگلىك، ئۇرۇقلاپ ياشاپ كېتىگلىك. ئاشۇ قېرىنداشلىرىمىز بىزنىڭكى ئەمدى دەردىمىز ئاشتا تارتىپ، ئاينى ھالەتتە زۇلۇمدا ئەمدى بىز چىدىماي كەتكەن زۇلۇمدا قېلىپ قالدى ئەمدى. شۇ ئانىلىرىمىز، تۇغقانلىرىمىز، بىز قىيمىغان ئاكىلىرىمىز قېلىپ قالدى ئەمدى. شۇ بىز كېلىمىز دەپ چىقتۇق. بىز ئۇ ۋەتەنگە مانا بارىمىز، ئىنشاللا. ئۇ بارماي نېمە ئىش قىلىمىز؟ بۇ ۋەتەندە بىز، بۇ بىزنىڭ ئانا تۇپرىقىمىز. تۇغقانلىرىمىز قېلىپ قالدى. ئىنشاللا، ھەممە بىر كۈنى ئاللا نېسىپ قىلسا، ۋەتىنىمىزگە بارىمىز. بۇ مۇھاجىرەتتىكى قېرىنداشلارغا دەيدىغىنىم، شۇ ۋەتەندىكى مەزلۇم قېرىنداشلىرىمىز شۇ بىزگە موھتاج. ھەم بىز ئۇلارسىز، ھېچ ۋەتىنىمىزسىز بىز ھېچقانداق يەردە ھېچنېمە قىلالمايمىز. ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى جىق تارتىپ كەتتۇق. ھەرقانداق يەردە بولغان بولساقمۇ. شۇڭا قېرىنداشلار، دەيدىغىنىم، ھەممىمىز شۇ مىللىتىمىزنى ئازاد قىلىش يولىدا ئىزدەنسەك، جىق تىرىشساق، ئەۋلادلىرىمىزغا مۇشۇنداق زۇلۇم چەككەنلىكنى جىق دەپ بەرسەك، ئاشۇ زۇلۇم بولغان تارىخلارنى جىق سۆزلەپ، ئەۋلادلىرىمىزغا سىڭدۈرسەك، ئاشۇنداق خىتاينىڭكى ئاشۇنداق زالىم، ئۈستىمىزدە ئاشۇنداق ئىشلارنى قىلغانلىقىنى ئەۋلادلىرىمىزمۇ بىلىپ چوڭ بولسا، شۇ، ئاشۇ ئەۋلادلىرىمىز چوڭ بولاپ، شۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش يولىدا ئىزدىنىدىغان، جان كۆيۈپ، ئىزدىنىپ خىزمەت قىلىدىغان ئاشۇنداق بولۇپ يېتىلسە دېمەكچى، قېرىنداشلارغا دەيدىغىنىم. ئاخىرىدا يەنە بىر قېتىم، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئاللا رازى بولسۇن. سىزدىن رازى بولسۇن.